أرجي بقولون بزي بآخن እግዚአብሔር ይመስገን ሎሚ አቀዲመ ወጽየ ዘለኹ እግዚአብሔር ሎሞን ሓንቲ አገልጋሊት ኳየር ወሲኹልና ስለዘሎ እግዚአብሔር ይመስገን ሓደ ቃል ከንብብ የሞ ንዓአ ጸሊና አገልግሎታ ክጅመርያ ኣብ ዕብራውያን 13 ከም ዝብል ቃል ኣሎ وجحنا جوت متيخ عبراويان 13 حدن كم زيبل بيسوس كريستوس أب قدميو بهزبلو أباخاتكم النا جبره بسناي جبر زبلو كل فقادو خت جبرو يبقعكم كابزل علم نزل علم نؤو كبري يخنو آمين እግዚአብሔር ይስተመስገን ይሁን كم تقول لساعة النبلو زخونا قال كتأتي أبقدم እግዚአብሔር دحريخن صلي لنا أقولو تاخد جمريا كبرنا أملاخون እግዚአብሔር بزهبكي صقا بتغهاتن بتأماننتن دون እግዚአብሔር كتገልግل إخي እግዚአብሔር يبارككي نما راح تخي بمخبارن بمئزازن دوخة تقلقل إخي እግዚአብሔር يباركي مزوم مقلاقل تخي بفقري بمكببار دوخة تقلقل إخي እግዚአብሔር يباركي حراي كنصلي لامو دحري اللبس ختلبس يا እግዚአብሔር يمسكن اسكي ناملاخنا معقوب እግዚአብሔር كردا زمانا كله እግዚአብሔር ጸጋ خبزحላ مأتاوا نزخاير برخت كتكون بحقي نز محبرك انا برخت كتكون እግዚአብሔር تبقى زنبرو ጸጋ እናገለጾና خلعو كخيد ناي بحق بابيلو انا خبارخنا املاخ مسجن هاليلويا هاليلويا እግዚአብሔር املاخ بغويتا بيسوس سم نمسجنكالنا صبون ملؤون وهبت منچون السخاء خامو سلا وقحتا سلتي بفقاد لبها أبكوير كتقلقل مقرابا እግዚአብሔር سلي أنا مسجنك لنا قويتين أملاخين لبي تدرخ قناعت كأتحذر نسخاء خامو إذا حج زلق قناعت الناوس سخخ خيد بفلتة بمئزازن بسقان الناوس سخت كتكيد እግዚአብሔር أملاخنا أخانا معقوبان لنا إنه ناتا مئتاونا بزحبرتك أبزبلت أن مستعم نمكببال نفقري نعدنت مخنيات كتكون እግዚአብሔር أملاخ نسخاخ أبو خلو خطرد أنك تمرحنا أخا أحلفنا نهبال لنا إنه كوايرون كلهم እግዚአብሔር نزا حبتي نزا قوالنا بخفوت اللبي بخفوت نجار كقبلوا حقفوا እግዚአብሔር أملاخ بخلو خدقفوا قدولا أخملو እግዚአብሔር نسخاو نعم كتدالو تسللخو እግዚአብሔር سلسة معكنا نمسجنك كلنا كبرب سماينا مدرن عخا يخون بب جزء نسخات هبنا سلزلغا نمسجنك كلنا محبة هريخاي ما خبرنا عخا يخون بتفكر ودخا بيسوس سم آمين
بسلام بدحاننا بيت እግዚአብሔር መጻኹም አምላኽ ረዲኡና ምሕረቱን ፍቕሩን በዚሕልና ናይ ዛሎም መዓልቲ እዚኣ ሰባት ገይሩና እሞ ክብር ኩሉ ንዑኡ ይኹን ካብ ቃል ኣምላኽ ከንብቢ ካብ ሽዑ ጀሚሮም ብዙሓት ካብ ደቀ መዛሙርቱ ንድሕሪት ተመልሱ ንስኡውን ኣይከዱን ስለዚ ኢየሱስ ነቶም 12 ንስኻትኩም ክትከዱ ትደልዩ ኣለኹም በሎም ስምዖን ጴጥሮስ ከዓ ጎይታይ ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለካ ናመን እሞ ክንከይድ ንሕናስ ንስኻ ክርስቶስ ወዲ ሕያው ኣምላኽ ምዃንካ ኣሚናን ፈሊጥናን ኣሎና ኢሉ መለሰሉ ንሱ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለዎ ሃሌሉያ ናይ ዘለዓለም ዕረፍቲ ናይ ዘለዓለም ሰላም ኣብ ክርስቶስ ይዘሎ ሃሌሉያ ሕጅውን እንካ ህይወተይ እንዳበልና ክንዝምሪና እንካ ንእስነተይ እንካ ተሪፉ ዘሎ ዕድመይ ንስኻ ክበረሉ ንስኻ ተራእየሉ ንስኻ ንገሰሉ እንዳበልና بمزمور እግዚአብሔር ከነምልኾ ኢና ሃሌሉያ አብዚ ክፉ ዘመን ጎይታ ንዓኻ ከኽብር ክበረሉ ኢኻ ሕያው
كمتناي لبخا بويتا تتغملي نخبرخا انكا هيوتينكا كبرلو يخا هياو قدوس مسواتي يهوبلكا امتين سخات دليو كمتناي لبخا بويتا تتغملي نخبرخا انكا هيوتينكا كبرلو يخا هياو قدوس مسواتي يهوبلكا كمتين سخات دليو كمتناي لبخا بويتا تتغملي نخبرخا بدحر زلو كلو النار سعكو اطبقنا بخا كل جيزي السعبكا يركز ويتاب أسركا عيدلني خالق انتاي يعب سلي نسقاي خبري حبتي شكور سلماتي بدحري زلو كلو النار سعكو يطبقنا بخا والجيزي السعبكا يرقص ويتاب أسركا عيدلني خالق انتاي يعب سلي نسقاي خبري حبتي كبور سلماتي انكا هيوتينكا كبرلو يخا هياو قدوس مسواتي يهوبلكا كمتين سخات دليو كمتناي لبخا كويتا تتغملي نخبرخا انكا هيوتينكا كبرلو يخا هياو قدوس مسواتي يهوبلكا كمتين سخات دليو كمتناي لبخا بويتا تتغملي نخبرخا كبخا تفني من بار عيدلني نسخاتي باللوز عيننا يومي يسوسي نساخيو نعيز نشني هيوتي بكالخو بين غابحتني كبخا تفني من بار عيدلني نسخاتي باللوز عيبنا يوني يسوسي نساخيو نعيز نشني
هيوتي بكالله بينها بحث كباها تفلي من باري دلني نسخا زي بلوس أي من يومي يسوس أي مساهيو نعيز حشني هيوتي بكالله بينها بحثني زترفع عمتاتي نرسي عين برين هيبكاي هيوتي ناتي يكونتن حيل نسنتي نسخا تتأملو هيبكاي يسوسي بينها كبرلو نرفع عمتاتي نرسي عين برين هيبكاي هيوتي ناتي يكونتن حيل نسنتي نسخا تتأملو هيبكاي يسوسي بينها كبرلو انت عجوين هيوتي انكالو بوين زلوني انك عجوين هيوتي انكالو بوين زلوني انك عجوين هيوتي انك زلاتني نعغازي كوين عيغنني عطان كعاتن بغرس كعاتن تمسكن كبر ازي كابكولن صاوعيت ناتي كخبركاي ملو زمن كمرتكني عطان كعاتن بغرس كعاتن تمسكن كبر ازي كابكولن صاوعيت ناتي كخبركاي ملو زمني كل جزي كبر لك جدك عجيبة يخبر سمتا كل جزي كبر لك جدك عجيبة يخبر سمتا عينك البيت عتيم بغرسكا حيلي حدس انت ملغك عيسلكني عتيم بغرسكا حدش
كبر ديوزلوك عيدكمني عتيم مغرسك حيلي حدث انكم لغك عيسلكني عتيم مغرسك حدش كبر ديوزلوك نقوسي زلالم نقزني فتي الله تسمامعوني نسخة نكسني أنا كنقسكا زماني كحلفو عتبتقرخا نسخة كتقزني أنا قزاكا موعاليك غنى اللي عتبتقرخا نسخة كتنكسني أنا كنقسكا زماني كحلفو عتبتقرخا نسخة كتقزني أنا قزاكا موعاليك غنى اللي عتبتقرخا نقوسي زلالم نقزني فتي الله تسمامعوني نسخة كتنكسني أنا كنقسكا زماني كحلفو عتبتقرخا نسخة كتقزني أنا قزاكا موعاليك غنى اللي عتبتقرخا نسخة كتنكسني أنا كنقسكا زماني كحلفو عتبتقرخا نسخة كتقزني أنا قزاكا موعاليك غنى اللي عتبتقرخا بسمي طويعك قبل كان ناتي زمني بكا بين خاك تكبر الليل نسخاك وبقاي كتكبر فتيغا دسنا بلني زقزاكا بسمي طويعكا قبل كان ناتي زمني بكا بين خاك تكبر الليل نسخاك وبقاي كتكبر فتيغا دسنا بلني زقزاكا انكا حج وين هيوتي انكا لوم وين زلوني انكا حج وين هيوتي انكا لوم وين زلوني انكا حج وين هيوتي انكا تازلاتني نعغازي كون عيغنني انكا قلنتنا نسخة ورسل انكا حجوين هيوتي انكا تازلاتني نعغازي كون
كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني ملخني ملخني كلنتناي ملخني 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 كلنتناي ملخني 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 كلنتناي ملخني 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 كلنتناي ملخني علو نزلو تسفى زقبرو نسخايخا علو نزلو تسفى زقبرو يسوسيخا علوني علو نزلو تسفى زقبرو نسخايخا علوني علو نزلو تسفى زقبرو يسوسيخا من دلوني بزيكا أملاخي من دلوني بزيكا يسوسي من دلوني بزيكا أملاخي من دلوني بزيكا يسوس من دلوني بزيكا أملاخي من دلوني بزيكا يسوسي كاباخا تفالي من بار عيدلني نسخا زي بلوس عي من يوني يسوسي مساخايو نعايز حشني هيوتي بكالفو بين غابحتني كاباخا تفالي من بار عيدلني نسخا زي بلوس عي من يوني يسوسي مساخايو نعايز حشني هيوتي بكالفو بين غابحتني زترفو عمتاتي نرسي عينبرن هيبكاي هيوتي ناتي يكونتن حيل سنتي نسخا تتغملو هيبكاي يسوسي بينغا كبرلو زمني بملو نعخاي زنبر يسوس نتكاي أنس نايكالي أيكونكون انكا حجوين هيوتي انكا لومي وين زلوني انكا حجوين هيوتي انكا لومي وين زلوني انكا حجوين هيوتي انكا تازلاتني نعخا زيكوين ايغونني انكا قولنتناي نسخا ورسني انكا حجوين هيوتي انكا تازلاتني نعغا زيكوين ايغونني انكا قولنتناي نسخا ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني ورسني ورسني
كلنتناي ورسني ملخني ملخني كلنتناي ملخني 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 كلنتناي ملخني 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 كلنتناي ملخني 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 كلنتناي ملخني دقيبنا نكزابير كنملخو إنا هاليلويا أمليت إيه دابلنا كنزمرينا كاب منقست ألمات أمليتنا إنا كاب سيطان أمليتنا كاب عالم أمليتنا ناتو غيرونا هاليلويا نسخاتكم قنا دقنتتي كاب ألمات نابت زرقر برهانوس أوعكم ما انت تنقرو حري ولدو ناي منقستي كهنات كدوس هزبي تريد أملاخ زغونو هزبيهم نسخاتكم قدم هزبي زي نبركم حجقنا هزب أملاخيكم زي تمحركم زنبركم حجقنا محوراتيكم هاليلويا أمليت إيه كاب تلمات أمليت إيه كاب سيطان هاليلويا ندابلنا كنزمرينا كلنا بشبشبة حبيبنا هاليلويا أمليتي أنا سامليتي ويتارديون أمليتي كم من قصة سلمت أمليتي كم مرقم كاتفات أمليتي أمليتي أنا سامليتي عالم نار آيت أمليتي أنا سامليتي سيطان نار آيت أمليتي بيسوسي أنا سامليتي أمليتي أنا سامليتي أمليتي أنا سامليتي أمليتي أنا سامليتي أمليتي أنا سامليتي ويتارديون أمليتي كم من قصة سلمت أمليتي كم مرقم كاتفات أمليتي أمليتي أنا سامليتي عالم نار آيت أمليتي أمليتي أنا سامليتي سيطان نار آيت أمليتي بيسوسي أنا سامليتي أمليتي أنا سامليتي أمليتي أنا سامليتي أمليتي أنا سامليتي أمليتي أنا سامليتي ويتارديون أمليتي كم من قصة سلمت أمليتي كم مرقم كاتفات أمليتي أمليتي أنا سامليتي عالم نار آيت أمليتي أمليتي أنا سامليتي سيطان نار آيت أمليتي بيسوسي أنا سامليتي
يسوس يزقبرو عيكلنيك قطرو بقافيك زاربو كنقرل زيتل حقوس مليء وشتي يقرم ونالهو بسرعة ناي أمرخي كنقرل زيتل حقوس مليء وشتي يقرم ونالهو بسرعة ناي أمرخي كنديل تطبطبو يسوس يزقبرو عيكلنيك قطرو بقافيك زاربو كنقرل زيتل حقوس مليء وشتي يقرم ونالهو بسرعة ناي أمرخي كنقرل زيتل حقوس مليء وشتي يقرم ونالهو بسرعة ناي أمرخي كبري لا عيدك من نقاسي لا عيربربن زميرة عيدك من مسكانة عيك وارتن من اللوديو كم أمراخ زبلة عرفت سلام زهاب من اللوديو كان يسوس زبلة بدم هيوتي زدحانة من اللوديو كم أمراخ زبلة عرفت سلام زهاب من اللوديو كان يسوس زبلة بدم هيوتي زدحانة كبري لا عيدك من نقاسي لا عيربربن زميرة عيدك من مسكانة عيك وارتن من اللوديو كم أمراخ زبلة عرفت سلام زهاب من اللوديو كان يسوس زبلة بدم هيوتي زدحانة من اللوديو عرفت سلام زهاب من اللوديو كان يسوس زبلة بدم هيوتي زدحانة سيعلن تاي قبوي هاليلويا بخبور دمو زعدقنا يسوس زدحانني فقرو يزنبرني فقرو يزجمرني فقرو يزفتصمني كابويو كله كابو بقويو كله نعو كاب حجي نزل عالم كبري خن سمو فقرو يزدحانني فقرو يزنبرني فقرو يزجمرني فقرو يزفتصمني كابويو كله كابو بقويو نعو كاب حجي نزل عالم كبري خنسمو كبرنا أبو كبرنا يسوس كبرنا منفس قدوس كبرنا تيزت حردك انشل من يسوس عيني واتمكن كبرنا أبو كبرنا يسوس كبرنا منفس قدوس كبرنا تيزت حردك انشل من يسوس عيني واتمكن كبرنا أبو كبرنا يسوس كبرنا منفس قدوس كبرنا تيزت حردك انشل من يسوس عيني واتمكن هيوتي خمو كبر أنا سايدك من كبر أنا سايدك من كبر أنا سايدك من كبر أنا سايدك من كبر كبر هيوتي خمو كبر أنا سايدك من كبر كبر سايدك من كبر كبر أنا سايدك من كبر كبر هيوتي خمو كبر أنا سايدك من كبر كبر أنا سايدك من كبر أنا سايدك من كبر كبر أنا سايدك من هيوتي خمو كبر أنا سايدك من كبر أنا سايدك من أنا سايدك من كبر كبر أنا سايدك من بب معلتو بب ساعتو
كي قودل مقدس كازاتو ببمعتو ببساعتو كي قودل مقدس كازاتو انكا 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 مسكاناي انكا مسكاناي انكا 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 مسكاناي انكا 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 مسكاناي ببمعتو ببساعتو كي قودل مقدس كازاتو ببمعتو ببساعتو كي قودل مقدس كازاتو انكا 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 مسكاناي انكا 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 مسكاناي انكا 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 مسكاناي عللتاي انكا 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 عللتاي انكا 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 عللتاي انكا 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 عللتاي انكا شبشباي انكا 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 شبشباي انكا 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 شبشباي انكا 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 شبشباي انكا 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 شبشباي هيوتي خمو أنا سايدك من أنا سايدك من أنا سايدك من كبر أنا سايدك من هيوتي خمو كبر أنا سايدك من كبر أنا سايدك من كبر أنا سايدك من أنا سايدك من ببمعتو ببساعتو كي قودل مقدس كازاتو ببمعتو ببساعتو كي قودل مقدس كازاتو انكا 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 مسكاناي انكا مسكاناي انكا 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 مسكاناي انكا انكا عللتاي هاليلويا انكا عللتاي انكا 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 عللتاي انكا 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 عللتاي انكا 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 عللتاي هيوتي مسخا عبلا ونتكا الناس تماغرت تطعم دمتخا هيوتي مسخا عبلا ونتكا الناس تماغرت تطعم دمتخا مسخا عهلا ونتكا الناس تماغرت تطعم دمتخا هيوتي مسخا عهلا ونتكا الناس تماغرت تطعم دمتخا يسوس إلى توعي ودناويتي لجرحي سمعك عيون رمتي حديث عيو حيلي سمعك عيو سبوتي يسوس إلى توعي ودناويتي لجرحي سمعك عيون رمتي حديث عيو حيلي سمعك عيو سبوتي هيوتي مسخا عبلا ونتكا الناس تماغرت
تطعم دمتها هيوتي مساها عملا ونتك الناس تماغرت تطعم دمتها بجزي تبابا نبغى وخو تطعم دمتها نلفي شوفي لوا برتع خسكو حيل سني قوا زمو امنتي يا قلبي لوا تطعم دمتها نلفي شوفي لوا برتع خسكو حيل سني قوا يا قلبي لو مساها يسوسي مساها فتوي كل جزء تعملني يا هي كل جزء تعملني أنا سمشيوني مشيوني يا هي أنا سمشيوني مشيوني مساها يسوسي مساها فتوي كل جزء تعملني يا هي كل جزء تعملني أنا سمشيوني مشيوني أنا سمشيوني مشيوني ملي سكالي أمو أنا نسوانوها ملي سكالي أمو أنا نسوانوها سلازي من زهبك همسكانا سلازي من زهبك همسكانا سلازي من زمزحال كامسكانا سلازي من زمزحال كامسكانا ملي سكالي أبو أنا نسوانوها ملي سكالي أبو أنا نسوانوها سلازي زهبك همسكانا سلازي من زهبك همسكانا سلازي من زمزحال كامسكانا سلازي من زمزحال كامسكانا هيوتي مساها عبلا ونتك الناس تماغرت تطعم دمتها هيوتي مساها عبلا ونتك الناس تماغرت تطعم دمتها النات عامل غير النات عامل النات عامل غير النات عامل النام كرم غير النام كرم النام كرم غير النام كرم
እናስተማኸረት ትጥዑም ድምፅኻ ሕይወተይ ምሳኻ ኣብ ህላውነትካ እናስተማኸረት ትጥዑም ድምፅኻ እናተዓመት ንኸይዱ እናተዓመት ንኸይዱ እናመቀረን ንኸይዱ እናመቀረን ንኸይዱ እናመቀረ መሊስካለይ ኸሞ ኣነ ምሰዋዕኩኻ መሊስካለይ ኸሞ ኣነ ምሰደሙኻ ስለዚየ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚየ መመልሰ ዝህበካ ምስጋና ስለዚየ መመልሰ ዘብዝሓልካ ምስጋና ስለዚየ መመልሰ ዘብዝሓልካ ዕልልታ ስለዚየ መመልሰ እልልልል ዝብለልካ ስለዚየ መመልሰ እልልልል ዝብለልካ ሕይወተይ ኸሞ ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ሕይወተይ ኸሞ ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ መቕደስካ ዝኣቱ በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ መቕደስካ ዝኣቱ እንካ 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 ምስጋናይ እንካ እንካ ምስጋናይ እንካ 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 ምስጋናይ እንካ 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 ምስጋናይ በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ መቕደስካ ዝኣቱ በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ በብመዓልቱ በብመዓልቱ በብሰዓቱ ከይጎደለ መቕደስካ ዝኣቱ እንካ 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 ምስጋናይ እንካ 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 ምስጋናይ እንካ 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 ምስጋናይ እንካ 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 ምስጋናይ እንካ ዕልልታይ እንካ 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 ዕልልታይ እንካ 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 ዕልልታይ እንካ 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 ዕልልታይ ፍቅሩዩ ዘድሓነኒ ፍቅሩዩ ዘንብረኒ ፍቅሩዩ ዘጀመረኒ ፍቅሩዩ ዘፈጽመኒ ካብኡዩ ኩሉ ካብኡ ብኡዩ ኩሉ ንዑ ካብ ሕጂ ንዘለኣለም ክብሪ ይኹን ስሙ ክብሪ ንኣቦ ክብሪ ንኢየሱስ ክብሪ ንመንፈስ ቅዱስ ክብሪ ነቲ ዝተሓረገ ሸል ንኢየሱስ ናይ ህይወት መድሕን ክብሪ ንኣቦ ክብሪ ንኢየሱስ ክብሪ ንመንፈስ ቅዱስ ክብሪ ነቲ ዝተሓረገ ሸል ንኢየሱስ ናይ ህይወት መድሕን ክብሪ ንኣቦ ክብሪ ንኢየሱስ ክብሪ ንመንፈስ ቅዱስ ክብሪ ነቲ ዝተሓረገ ሸል ንኢየሱስ ናይ ህይወት መድሕን ህይወተይ ኸሞ ክበር ኣነስ ኣይደክምን ክበር ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ኣነስ ኣይደክምን ህይወተይ
هيوتي خمو كبرك أنا سايدك من أنا سايدك من أنا سايدك من أنا سايدك من كبرك هاليلويا كبري بوينا أملاك قويت عباركم
كبرنا أملاخ يخون سكاب زلنا تسينا نصلي له من أجزاء بهر بارة هللويا تجزاء بهر زبارخون السبرخي جزاء بهر كبارخهم أملاخ مسجن بزعب أسير كابله أسير بودات بروخ بحواتون فتو يخون قاروخا أبزيتي يطلق مشغوريخا حصينا سرازن حيل خادما كما علتتكاتكا يخون وي شورنت نريت كابل علنو اب دبناتات اب سماء توطح املاح زمسلو يلبون اتا املاح طنتي منبريخايو اتن زلالماو قلاصم دما اب تحت اللوا نصلاي كاب قدميخا سغوغو اطف دما بلا اسرائيل بهدات ينبر تبال تصحفلو اسكي مالتنا خوينو እግዚአብሔር መስገን አምላክ ባርኮ هاللويا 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 نايزل عالم أملاخنا እግዚአብሔር أبو بيسوس كريستوس ياوسم نمسجنك كلنا وأملاخ نسخة بوت عرفتنا يا خمو እግዚአብሔር كبرن هبك كلنا نسخة እግዚአብሔር فتير كنا نسخة دما እግዚአብሔር أدحين كنا تبجاوينا أملاخ نسخة زل علماو أملاخ يخمو እግዚአብሔር أملاخنا كبرن هبك كلنا كم زلنا أبقدميخا بحبرة እግዚአብሔር كنرئ نسخة بفقرخا سلازت أوع كنا يمو እግዚአብሔር أملاخي بزدما كبرن هبك كلنا أما كلنا كتنقس أما كلنا كتكبر እግዚአብሔር سناي فقاد كاسلازخونه كبرن هبك كلنا سجدت نمصال كلنا أملخو نمصال كلنا عبيد كلنا تكايمو እግዚአብሔር نبارخك كلنا جدما እግዚአብሔር ስለደቅና ንጽልይ አለና እትንስኻ ዝባረኽ ካዮ ብሩኽ ይሞ እግዚአብሔር በረኸት ካብ ልዕልዮም ክኸውን ንጽልይ አለና ብሩኽ እግዚአብሔር መጎስካ ኣብ ልዕልዞም ደቅና ክኸውን ንጽልይ አለና እግዚአብሔር አምላኸ ካብ እኩይን ክፉን ዘበለ ክትሕልዎም ወለዶ ወለዶናትካ ክኸውን እግዚአብሔር ንጽልይ አለና ብሩኽ እግዚአብሔር አምላኸ ንስኻ ርስቶም ክትከውን ንጽልይ አለና ምዕባዮም አቤትካ ክኸውን እግዚአብሔር በተን ዘለዓለማው ቀላጽም ከድማ ቀቅርሚዮም ክትወጽእ ንጽልይ አለና ካብ ሕማም ዘበለ እግዚአብሔር ሓልዎም ንበል አለና ካብዝ ናይ ጸልማት ናይ ዓለም ፍሕራ ዘበለ እግዚአብሔር ክትሕልዎም ንጽልይ አለና ካብዝ አመወዳእታ ክግለጽ ዝድልይ ጸላእ ዘበለ ኩሉ ብሽም ኢየሱስ ክሕልው ንጽልይ አለና بحق بمنفسك جنا يتحتم نبلالونا كم نايت سلاي ورورا كم نايت سلاي هدنا እግዚአብሔር كم لتو بيسوس كريستوس ياوسم دم يسوس كريستوس قبل عليهم نتصقالونا دم يسوس كريستوس قبل عليهم نتصوعالونا اتنزل علماو قلاصم كاግዚአብሔር نتصوعالونا بحسوت እግዚአብሔር አይረخبو نبلالونا መንገዶም አይጠወን نبلالونا بفرحات كاغنا እግዚአብሔር يعبيو نبلالونا بفلطت فقاد كاغنا እግዚአብሔር يعبيو نبلالونا انه ጸጋኻ ብልዕልዮም ክኸውን እግዚአብሔር ንጽልይ አለና ወአምላኽ እቲ ዘመን ኩፊኢሞ እግዚአብሔር ከምልጡ በኢየሱስ ክርስቶስ ያውስም ንጽልይ አለና እግዚአብሔር ናብ ህልውናኻ ወአምላኽ ንቅርቦም አለና በኢየሱስ ክርስቶስ ያውስም ንስኻ ክትሕልዎም ንጽልይ አለና እግዚአብሔር አምላኸ ኣብተን ዘላለማው ቀላጽም ካነውደቆም አለና አብረዴትካ እግዚአብሔር ነውደቆም አለና አይታለሉ ንብላለና እግዚአብሔር ጸልማት አይርከቦም ንብላለና እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ያውስም በመሕረት ካግና ከልሎም ንብላለና ወአምላኽ ትርፊ ይኹን ንብላለና ተረፍ ይኹን ንብላለና እግዚአብሔር ተረፍ ይኹን ንብላለና እግዚአብሔር ንመሳቶም ኩሉ እግዚአብሔር አምላኸ አርአያ ክኾኑ ንጽልያለና በኢየሱስ ክርስቶስ ያውስም ካብቤት እግዚአብሔር ንባርኾም አለና ካብቤት እግዚአብሔር ንባርኾም አለና ካብቲ ማሕደር ልዑል እግዚአብሔር አምላኽ ይባርኹ ንብላለና ጸጋ አምላኽና ኣብ ልዕልዮም ይኹን ንብላለና ዘመን ሂሞቶም ኩሉ ኣብ ቤት እግዚአብሔር ይወዳ ንብላለና ብሩኽ እግዚአብሔር አምላኽና ንስኻ ዘይትጠልም አምላኽ ይኻሞ ብሩኽ ኣቦ ነመስግነካ ኣለና ናትካየሞ እግዚአብሔር ንባርኸካ ኣለና ወእግዚአብሔር ንስኻ ዓባ አምላኽ ይኻሞ ሽምካ ይባረኽ ሕጂ ድማ ንቓልካ ከስተውዕሉ እግዚአብሔር መንፈስ ጥበብን መግላጽን ክትቦም ንጽልይ ኣለና أمرؤم نسخة كتبارخ نتسألي علونا نما مهارون دم أجزيابير عقل طببن تسجان كتب نتسألي علونا نولد دم أجزيابير فقري ممليس كأجزيابير ساعات كتنبر كي دخمون كي حلولون أجزيابير نسخة كترد بيسوس كريستوس ياوسم مس ولد دم أجزيابير حدنت كهلو عملاخ أسر ولد دم كسعبو أجزيابير عملاخ إذا أمنت دم أب أم كتعبي أجزيابير نتسألي علونا بروح أجزيابير عملاخنا نسخة كل ساعة كم تسمعنا أميننا دمانا مسجنا كلنا وأملاك كبر خلو
ካብ ሕጂ ንዘለዓለም ነቲ ቅዱስ ስምካ ይኹን በኢየሱስ ክርስቶስ ያው ስም may God bless you ሁላትና እግዚአብሔር አምላክ በሽም ኢየሱስ ክርስቶስ ነመስግነካለና ስለዚህ ጊዜ ሰዓት ተመስገን ስለዚህ ጸንሐና ጊዜ ነመስግነካለና ምሕረትካ ዓብይ ሞ ተመስገን ምሕረትካ ደዋቢልና ለሞ ነመስግነካለና ለሞን እግዚአብሔር አብ ህይወትና ሐድሽ ነገር ስለዘለካ ተመስገን እግዚአብሔር ስለዛሃብካና ሁሉ ነገር በፈቃድና ናባኸንም ጾለናሞ እግዚአብሔር በረከትና አምነፍሶ ከፍና ስለተዕዝዞ ነመስግነካለና ታሪፉ ደሎ ጊዜና ኩሉ ናይ ቃል ጊዜና እንዝኸባረኽ ብሽም ኢየሱስ አሜን
ህዝብ አምላክ ከመጸኒዕኩም እንኳዕ በሰላም በድሓን ናብ ሕብረት ቅዱሳን ኩላትና መጻና ናምላክ ስለዚ መዓልቲ ዚያዚና ነመስግኖ መዘምራን ወነ እግዚአብሔር ይባርክኩም ስለተገልግሎትኩም ስለተጻዓትኩም እግዚአብሔር መመሊሱ ጸጋ ይብዛሐልኩም በሐቅ ተባሪኽና ናብ ህልውና አምላክ ድማ ቀሪብና ክብርና አምላክ ይኹን ስለዚ አጆኹም አይተሰልኪዩ አገልግሎትኩም ዓስብለዎ ክብርና አምላክ ይኹን ስለዚ ትናይሎም ማዓንቲ ፕሮግራምና ቃል አምላክ ልወናዩ ድሕሪ ቃል አምላክ ውን ከምቲ ኩሉ ዓመት ንገብሮ ወመንስ ደይ ተዘለና ክብሮት ንዴታትና ንገልጽለን መዓልቲ ውን ኣለና ማለት እዩ ክዝምራልናየን ከምና በለ ክኸይዱ ሕጅግና ንቃል አምላክ ግዜ ክንገድፍ ሓውና ተሸመ ሎም ከገልግለና እዩ አምላክ ምሳኻ ይኹን ተሸምዓወይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ህዝቢ አምላክ ከመይ ቀኒኹም ሃሌሉያ እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ድማ አባናን ዘላለም ጸኒዕ ይነብር ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ካብ መጽሐፍ ሉቃስ ተበጊስና ክንመሃሪና ሎ መዓልቲ ኩላትና ናብ መጽሐፍ ወንጌል ሉቃስ ምዕራፍ 8 አቢልና ክንከይዲና እቶም ንኽእል ከዓ ተሲእና ከነንብቦ ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መዘምራን ሓውና ሄኖክ ስለ ዝባረኸኩም ደጊመ ምዝራባ የድልኒ ጎይታ ኢየሱስ ይባርክኩም ካብቲ ዝበልኩም ሓደ ግና ሓንቲ ዘቕለብ ኩሉ ነገር እንታይ እዩ ኢየሱስ ጎይታ እዩ እንካ ህይወተይ ሕጂውን እንካ ታዘላትኒ ንዓኻ ዘይከውን ኣይኹነኒ ምስ በሉ እንካ ሕጂውን ኩለንትናይ ረሰኒ ይብል ሃሌሉያ እግዚአብሔር ኩለንትናና ይውረሶ እግዚአብሔር ኩለንትናና ይውረሶ ንዑ ዝምልከት ሓሳብ ክህልወናይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ ቃል እግዚአብሔር ዝሓስኩም ወላ በቴሌፎን ኩሉ ናብኡ የዒንትኩም ክትገብሩ ንጽልያለ ብትሕትና ሓተኩም ናብቲ ቃል እግዚአብሔር ከነድህብ ንዓይውን ንዓበይ ተጠመጥኩምኒ ካብ ሕፍረቱን የናግፈኒ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ክልተ ጥቕሚ ኣለዎ ማለት እዩ ሃሌሉያ ምዕራፍ 8 ወንጌል ሉቃስ ምስ ግዜና አንጻር ክንከይድ መታን ካብ ቁጽሪ 4 ጀሚርና ከነንብብ ኢና ካብኡ ድማ ክንመሃር ኢና ወንጌል ሉቃስ ምዕራፍ 8 ቁጽሪ 4 ብዙሓት ህዝቢ ምስተኣከቡ ካብ ፍቐዳ ከተማታት ናብኡ ምስ መጹ ብምስላ ከምዚ ኢሉ ተዛረበ ዘራኢ ዘርኡ ክዘርእ ወፈረ ዘራኢ ዘርኡ ክዘርእ ወፈረ ክዘርእ ከሎ ድማ ገሊዩ ኣብ ጥቓ መገዲ ወደቐ ተረግጸ ኣዕዋፍ ሰማይ ውን በልዖ ገሊዩ ኸ ኣብ ከውሒ ወደቐ ምስ በቆለ ድማ ጠሊ ስለ ዘይነበሮ ነቐጸ ገሊኡ ውን ኣብ ማእከል እሾኽ ወደቐ እቲ እሾኽ ምስኡ ዓብዩ ሓነቆ ካልእ ካ ኣብ ጽቡቕ ምድሪ ወደቐ በቆለ 100 ከዓበት ድማ ፈረየ እዚ ምስ በለ እትሰምዕ እዝኒ ዘላቶ ይስማዕ ኢሉ ጨደረ መን ኮንኸውን ዝጭድር ዘሎ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስለዚ ጎይታ ክዛረብ ከሎ ሲሪየስ ማለት እዩ it's very serious ስለዚ አሰማማዕና እንታይ ክኸውን ማለት እዩ very serious ሃሌሉያ ሃሌሉያ ሰብ ስልጣን ክዛረቡ ከለው ዓበይቲ ክዛረቡ ከለው ጸጥ ኢኻ ትብል ቆልዓ እኳ እንተረበሸ ስቕበል ኢልካ ትሃርሞ ካብቲ ጽቡቕ ባህልና ጎይታ ይጭድር ኣሎ ይሕዋተይ ተሸመ ይዛረብ ኣሎ ኢልኩም ኣይትሕሰቡ ጎይታ ይዛረብ ኣሎ ቁጽሪ 8 ምዕራፍ 8 ቁጽሪ 8 ደጊምና ክንሪኣ ይደሊ ካብኣ ስለ ዝኾነ ንርባዕቲኡ ዓይነት ክንሪኦ ግዜ ኣይፈቕደልናን እዩ ኣብ ልበይ ዝሓደረ ግን ካብ ቁጽሪ 8 እዩ ዝዓዘዘ ካልእ ከዓ ኣብ ጽቡቕ ምድሪ ወደቐ በቆለ 100 ከዓበት ድማ ፈረየ እዚ ምስ በለ እትሰምዕ እዝኒ ዘላቶ ይስማዕ ኢሉ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ጨደረ ሃሌሉያ ጽቡቕ ምድሪ ማለት እዩ ስለዚ ካብዚ ተበጊሰ ናተይ ኣርእስቲ ኣይመስለንን ካብዚ ተበጊሰ እንታይ ዝብል ኣርእስቲ ክህቦ ፈትየ ብዙሕ ክትሪኦ ትኽእል ኢኻ እግዚአብሔር ይመስገን ዘብቁልን
ዘፍርን ልቢ ዘበቆልን ዘፍርን ልቢ እዚ እንታይ ተባሂሉ ይጽዋዕ ጽቡቕ ምድሪ ኢየሱስ ጎይታይ ጽቡቕ ምድሪ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ so by definition ወይ በመግለጽ ጽቡቕ ምድሪ ዝብላ ዘሎ ኣብ ቁጥሪ 8 ጨዲሩ ጎይታ ኢየሱስ ዝብላ ዘሎ እንታይ ዓይነት ምድሪ ምዃና ኣብ ቁጥሪ 15 ናይ ትሕዝናያ ዘለና መጽሓፍ ናብኣ ሓሊፍና ክንርኢና ኣብ ቁጥሪ 15 just ድብለኩም እዚ ምስጢር ምድሪ እንታይ ኢልና ከይንደናገር ጎይታ እንታይ ኢሉ ተዛሪቡ ቅድሚ ናብ ቁጥሪ 15 ምኻዱ እንታይ ኢሉ ተዛሪቡ ንዓኻትኩም ምግላጽ ምስጢር መንግስት አምላኽ ተዋሂብኩም አሎ ስውር ነገር አይኮነን ንዓና ምግላጽ ምስጢር መንግስት አምላኽ ዓብይ ምስጢር እዩ ንዓና ግና ምግላጹ ተዋሂብና አሎ ስለዚህ መግለጺ እዚ ጽቡቕ ምድሪ እንታይ ምዃኑ ኣብ ቁጥሪ 15 ኣሎ ምንባብ ጥራሕ እዩ ጎይታ ክዛረብ ከሎ ወደ ልብኻ ሃበኒ ከም ዝብል ኣቕልቦ መሃብ ጥራሕ ይዘድየና ኣሕዋተይ ናብ ኣቕድሚ መኻደይ ሓፂር ጸሎት ክንጸልይ ኢና ሁላትና ጎይታዬ ብዘሎ ቃልካ ሓቂ ብቅዱስ ቃልካ ክትቅድሰና እንጸልይ ኣለና ካብ ቃልካ ዝድርበ ነገር የብሉን እግዚአብሔር አቦ ንቃልካ ክንበልዖሞ ብኡ ድማ እግዚአብሔር አቦ ክጽብቀልናን ብዙሕ ፍረ ድማ ክንፈሪ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ቅዱስ ቃልካ አባና ክበቁል ብዙሕ ፍረ ክፈሪ ድማ ንልምን ኣለና ከም ቅዱስ ቃልካ ዝብሎ ዝለመነ ይወሃቦ ዝደለየ ድማ ይረክብ ማዕጾ ኳሕኳሕ ዘበለ ድማ ይኽፈተልዩ ይብልሞ ቃልካ ጸኒዑ ስለ ዝነብር ንልምን ኣለና ብናይ ግርህና ልቢ ንልምን ኣለና ብናይ ግርህና ልቢ እግዚአብሔር አቦ ንደሊ ኣለና ብናይ ግርህና ምድሪ ካብ ቃልካን ካብ ቅዱስ መንፈስካን ክንመሃር ንቑሕቑሕ ኣለና ዝለመነ ይወሃብ ኢልካ ስለትበና ነመስግነካ ኣለና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም አሜን ተቀመጡ አሕዋት ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ሐሳባትና ከይተሰረቀ ከሎ ናብ ቁጥሪ 15 ክንከይዲና እቶም ኣብ ጽቡቕ ምድሪ ድማ ነቲ ቃል ሰሚዖምሲ ኣብ ቅኑዕን ጽቡቕን ልቢ ዝዓቕርዎ ብትዕግስትን ፍረ ዝፈርዮም እታ ኣብ ቁጥሪ 8 ጽብቕቲ ምድሪ ዝበላ ጎይታ እንታይ ምዃና ክዛረብ ከሎ እታ ተብቁልን ምብቋል ጥራይ ዘይኮነ ከዓበዝ ዝኾነ ነገር ፍረ እትህብሲ ኣየነይቲ ኣይልዋ እቶም ኣብ ጽቡቕ ምድሪ ድማ ነታ ቃል ሰሚዖምሲ ኣብ ቅኑዕን ጽቡቕን ልቢ ዝዓቕርዎ ስለዚህ ትዘፍሪ ንቃል አምላኽ ዘፍሪዮ ኣየናይ ዓይነት ምድሪ ኣየናይ ዓይነት ልቢ ይሕዋተ ይብለና ኣሎ ቅኑዕን ጽቡቕን ልቢ ኢየሱስ ጎይታይ ቃል አምላኽ ዘአክል መጽዩስ ኣይፈርን ዲዳ እቲ ዘራኢ ዘርኡ ክዘርእ ወፈረ ይልና ቃል አምላኽ ስለዚህ ትዘርኢ ኣየናይ ምዃኑ ኣብ ቁጥሪ ኣዊና ኣይንወፅኒና ኣብ ቁጥሪ 11 ከዓ ንርአያ ተማሃሮ ኢና ናይ መጽሓፍ ቅዱስ ተማሃሮ ስለ ዝኾና እንዳተመላለስና ክንሪኦ ንኽእል ኢና ይሕዋተይ ቁጥሪ 11 እቲ ዘራኢ ዘርኡ ክዘርእ ወፈረ ዝብሎስ እንታይ ዘርኢ ምዃኑ ድሮ ገሚትና ኣለና ግን ንምግላጹ ዝኣክል ኣብ ቁጥሪ 11 እንታይ ይብላሎ እቲ ምስሉኡ እዚ እዩ እቲ ዘርኢ ቃል አምላኽ እዩ እቲ ዘርእሲ ቃል አምላኽ እዩ ቃል አምላኽ ተኮይኑ ዳ እንታ ኮይኑ ኩሉ ዘይበቆለ ቃል አምላኽ እንዲዩ ኣብ ኣርባዕቲኡ ምድሪ ዝወደቀ ኩሉ እንታይ እዩ ሓደ ዓይነት ቃል እዩ እቲ ፍልሊ ድምፂ ካብ ኩሉ ግና ሓደ እዩ ንሱ ድማ ጽቡቕ ምድሪ ተባሂሉ ዘሎ ወይ ከዓ ብትርጉም መግለጺ ከዓ ቅኑዕን ጽቡቕን ልቢ እግዚአብሔር ክንፈሪ ይደልየና እዩ ሓውና ተኽሊ ኣብ ክብለ ዝደሊ ተኽሊ ኣብ ከጸልየና ከሎ ክትከዱ ፍረ ድማ ክትፈርዩ ፍሬኹም ድማ እንታይ ክኸውን ነባሪ ክኸውን ቁጥሪ 10 ፈረቓን መምጻእ ጥቕሙ ነዚ እዩ ቃል እግዚአብሔር ክጽለ ከሎ ሰናይ ነገር ትሰምዕ ኢኻ
أنا قند ويني تخاليو خام أبوي بالقويتانا مدحنينا يسوع كريستوس أبا أنت تصنعهم بزحفرة تفريو أبوي دما بزي باهي بلو قويتا يسوع كنفر خمس دليلنا أرجيس وقال እግዚአብሔር ይዛርበና كلاتنا كنفر يزدلينا حدا እኮ ዘይፈሪ ፍሬ كله አይደልንዩ قويتا يسوع እግዚአብሔር ይባረክ كنا أخي حدا عينت مدري زفري نتقالسي أبقنعون أبصبقون لبي زعقرن تدا خوينو ناي قدني يخفري يسوع كويتاي أب حدا تاريخ انتاي سميعسي حدا هفتام سبايسي كاب إيد نابعاف ينبر from hand to mouth دبلوه هافتام كنسوسي كاب إيدونا وافي زنبر بقى كل جزء ترى يبلون زجاج حسابي مسن هافتام انديو تقوين حلفن ترفن زي يبلو كاب إيدونا وافي زبل زنبر اتي سأجا من تايو لك أتوا خلا وباين دوتا حشاشي سلزخونه متفي سلزخونه زأت وزبلت كلها كي وعلت كي حضرت زمن طلو أكل الله زمن طلو زرع الله نتزرع زمت بركت زبل حيلي الله جبو قدادي مالتي محفودو صبري مالتي سلازي እግዚአብሔር ግና ዝደሌና ዘሎ ነትቃሉ ምስረኸብና ዮሲ ኣብ ቅንዑን ጽቡቕን ልብኹን ዓቅረሞ ብዙሕ ፍረ ክንፈሪ እግዚአብሔር ይባረኽ يحواتي قال እግዚአብሔር ኩሉ ጊዜ ኢና ንመሃር ኩሉ ጊዜ ኢና ንመሃር ጎይታ ድሌቱ ድማ ኩላትና ድማ ቅንዑን ጽቡቕን ልብ ክህልወና ምክንያቱ አቦ ፍረ ክንፈሪ ይደልዩ በዝን ተፈሪና ድማ እግዚአብሔር አቦ ድማ ባህ ይብሎ እግዚአብሔር ይመስገን بمسرته قنعن صبغن زبهال كاب سباي بقسني قنعين تبلكاون تقنع نجار يكونن يا بهري مسكن حواتي من كل صبغن قنع نجار منيو يا بهري هاليلويا مزمور داوود 89:14 انا ترى صونك حزوات خليهم مزمور داوود 89:14 تايلو مسرت زفانكاسي صدقن قنعناني مسرت زفانكا صدقن قنعناني سلازي سبك قنعنته خوينو كابل علي كوهابو اللو بانصارخ ازي ناي እግዚአብሔር ባህሪ ጽድቅን ቅንዕናን ናይ ሰብ ባህሪ አይኮነን ናይ እግዚአብሔር እዩ ብዛዕባ ሰብ ቃል አምላክ ክዛረብ ከሎ ኣብ ኤርምያስ 17:9 እንታይሉ መሲልኩም بانصارو لبي كاب كله غراحن ازيو حسومن يلو ماي جودنس لب سبس انتايلو غراحن كله غراحن ازيو حسومن وكما يغيرو دايما قنعن صبون كوينو فرخ فري تايدينا نغبر زلنا كاب እግዚአብሔር ዝተማህረሰብ ንእግዚአብሔር ይመስል ጎይታ خጭድር ከሎ ደቀ መዛሙርቱን ካልኦትን ይሰምዑ እቶም ተቀቢሎም بقنعنا بقرهنا نتقال أملاك زحزوا زبلوا كلهم يصبقوا لهم كم بعل مارتا زا أمسل كم بعل مريم زا أمسلوا نقال أملاك كم تخلص أبلبن أنت يقبرون برا يوهللو يعقرون برا أفتم مقله مسكونة قويتا تأمر كقبر كله دحار أنت يكبلين لبنا دو قدا يندنا أين برا عقر نعقر حواته ببزمت قال እግዚአብሔር ከይሰልሁ ማዕቆሪ ንግበረሉ ጽቡቅ ወይኒ ኣብ ጽቡቅ ኣብ ሓድሽ ረሕቢ መትሓዚ ኢኻ ተብሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ክጽብቀልና ኢሉ እዩ ዝመህረና ዘሎ ይሕዋተይ ለባም ሰብ ክገን ሓካ ቃል እግዚአብሔር ከዕርየካ ሰናዩ ሃሌሉያ ስለዚህ ኣብ ቁጥር 8 እንዳተመላለስና ኢና ከምቲ ዝበልኩ ወንመሃር ዘለና ሓደ ቅድመ ኩነት ኣቀሚጡ ሓደ ነገር ክበቁልን
نتي زرع خبقلون كفريون زخل نجر انتايلو تزاريبو حدا قدم خناتي أغميتو كالك أبصبق مدري ودقة بقولو بقولة 100 كعب دماء فريء يبلالو سلازي كلك الأملاخ أب كل بوتا يبقول مالت أيكونن قدم خنات انتا يدليلو تصبق مدري يدليو أبصبق مدري كودق اللو كفر انت كبقول انت راخوينو كعب انت راخوينو كم توم كالو أزرعنا يم تراخوينو كن أما خلو إيش أنت ودي قتزري ولا يعبه يحنا أفري بتصحن أب كوحي حمد أب زي بلو نجر تقلي أب زي بلو نجر أنت داودي قوها ولا قال أملاك يخون أنت يخون يهاجوج أوسن مدرن دحر كوينوها يرجع عنكم نخلابات أي تهابو يبل نقال أملاك شلل تبلون تراخونك زمنت له أكل الله زرقت أكل الله حواوس له أكل الله نقال أملاك مصر غبك يا متينا نجبر كم قال أملاك مسرت أبصبقون قنعن لبينا خن حجاز جبانا كنت انقاق اللي جبانا أبجزانا مسكنا حجي بقرهنا أنت زي كوينو ورقي أبك أربعة قمتونيها سلخ أبك أربعة قمتونيها كم بحالنا نفولت صور سلخ تقوت أرمس دلغاس معاتو يا خاتعاتو كوح كوح تبيلا شعو دائما يمزون داس تخاب زي عملهم كبر نجار أب كبر بوتا أخذ حزو كبر سب نتخبر نجار أب كبر نجار يدحزو يا بهير مسكن حرستاي نتن نعمتا نعون ندقون نولد نخل صدرون ندبلع زرعي كي تتنكو فلي أب صبوق إذا قمتهن ندحراب زخونا بوتا قميتوهن قنا قول عديهم كالا نجار مسوال عوان نعمتا اتي فري ايركبنيو تميت كاي خون and there is no one to blame نزخونا توقصنا قريب الكان حلافنت كايو ابصبق مدر خنا قمطو يحواتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ቅድመ ኹነት እንታያ ዘሪኽ በቅል እንተራ ኮይኑ ابصبق مدر ክወድቕ ኣለዎ ኣብ ቅንዑን ጽቡቕን ልብን ክወድቕ ኣለዎ دفيركا ايتبلوني نعسرت حمشت سكندتات عينكم كتعمتو ولا حدا سبن ولا حدا سب كي ربش عسرت حمشت سكندتات سوري عسرت حمشت سكندتات عينكم كتعمتو يدلي سق إلنا مالتي هاليلويا يسوع قويتاي انت حاسبكم إلى حسابات كم ممسى عدي وعلني ولا عينك عهون the point is انت حاسبكاي أي تنقروني صومن أملاخكم أنا أملاخين صبق حساب ده حاسبكم ولا زخانة تتقرر حساب حاسبكم أوشتكم من تاي متيكم بزعبا سب متيكم كون خليو موستلي أبزي سلازلخ بزعبا متيكم كون خليو صبقنا قرخون حاسبكم لا يتخونوا أملاخ فلت إذا سبزسي زمران كجمر خلو انتيام بيباني راحفتنا نسخاتكم قنا محرات زي نبركم حجقنا محراتكم قدم حزبو زي نبركم حجقنا حزب أملاخكم بزعبا حاسبكم ترياخونكم أملاخ زمحرو أملاخ حزب زقبرو بتي قدمكو خالي خانيركا قدمكو خالي نير እግዚአብሔር ይመስገን أملاخ زمحرو حزب أملاخ زخونه كم ذا عينتها حساسبا قويتا يدللو ورق زخون حسابات يسوس قويتاي إذن تاي بحال قنوع لبي صبوغ لبي
ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ሃሌሉያ እትዘር እንታይ ኢልዎ ኣብ ቁጥሪ 10 እትዘረኻ ቃል ኣምላኽ ኢልዎ ግን ብጣዕሚ የተገሪመ ቃል ኣምላኽ ወሪዱስ ከይበቆለ ተርፍ ኣብ 4 ቦታ ወዲቁስ ኣብ ሓንቲ ቦታ ጥራይ ይበቁል ተገሪመ ኣነ بمئتاوت كندي زم قطر تفولتو بمئتاوت كندي مالتي 75 كم 100 اي بقولن 25 كم 100 تراي بقينو this is disaster يحزنني سلازي እግዚአብሔር አምላኽ ንሕና ንጎይታ ከነገልግሎ እንደሊና ኩላትና ቅንዓት እንደሌተና አለና ንአምላኽና ከነገልግሎ እንደሊና ልዕሊ ኩሉ ግና ጎይታ እንታይ ይዝብል ንልብና ይዝደልዮ ንብቕዓትና ኣይኮነን ዝደልዮ ጽቦ ተዛራባይ ክትከውን ትኽእል ኢኻ ጽቦ ጥበበኛ ክትከውን ትኽእል ኢኻ ጽቡቕ መልክዕ ዘለክ ክትኮን ትኽእል ኢኺ ክእለት ዘለና ክንከውን ንኽእል ኢና ዘመርቲ ክንከውን ንኽእል ኢና ቃል እግዚኣብሔር ግና ወደየ ልብኻ ሃበኒ ወደየ ክእለትካ ሃበኒ ዝብል ጽሑፍ አንቢቡ ፈልጥ የለን ምክንያቱ بمنفسي ينبر أي بخلتن أي بحيلن كلت يبلين كم مبال كلت علني باخ مبال لب خام فتاش صبوي يسوع قويتاي لبنا متان كتعيلنا كنفري ليك على እግዚአብሔር زمهرنا زلو بدبلوماساوي ملك زربان ترغينا ينزي نبقى حلف حلف مبالكو نيره قال እግዚአብሔር ከም ዘለዎ ያትስበኽ ከም ዘላታ ያትስበኽ ዓሚ ኣይኮነን ጎይታ ዘድልዮ ክእለት ኣይኮነን ዘድልዮ በዓልስቶ ዓቕሚ ኣለዎም ኣይኮነን ዘድሊ እስተኮን ፍዕትያ ኣይኮነን ዘድሊ እዚ ሰብ እዚ ስጥዑይ ልቢ ኣለዎ ሰብ ነቲ ደገ ዘሎ እዩ ዝርኢ ይብል ቃል ኣምላኽ እግዚአብሔር ግና ንልቢ ወይ ንውሽጢ ይዝሪ ጉዳዩ እግዚአብሔር ምስ ውሽጢ እዩ ወላ ናይ ኣምላኽ ሰብ ክጋገ ይኽእል እዩ ነቢ ሳሙኤል ዝኣክል ካብ ደቂ እሰይ ክቐብእ ምስ ደለ ንዓታ መልክዐኛ ንዓታ ነዊሕ ቁመት ዘለካ ንዓታ እናበለ ኸይዱ ሓሲቡ ናይን እግዚአብሔር ከም ልበይ ዝኾነ ዝረኣኽዎ ኣለኒ ሰባይ ቋጸሮን አበረኻ ይተደርቢ ዘሎ ኦሞኒው አባጊ አቡ በስነ ስርዓት ይሕሉ ሓንትኳ የጥፍን ንህይወትኳ በጃሕሊ ፉዳ ምሳንበሳን ድብንዳ ይባስንበር ሸለል ዘይብል ሰቢሪን ሎ አይሪን ዘይብል በይኑ አበረኻ በሰብረ ዘይገልግል ንዑዳ አምጹ ላይ ይብሉ ጎይታ ምክንያቱ ዓቕሚ ናይ እግዚአብሔር እዩ ልብ ግና ጎይታ ይደሊ ንዘርኡ ዝዘርአሉ ልብ ይደሊ እግዚአብሔር ዳዊት እዚ ከም ልብ ይልዎ ጎይታ ሃሌሉያ ምስ ጎልያድ ንምግጣም ብናይ ደጋዊ ስትራቴጂ ብናይ ደገ አራያ ቁመና ከድልየካዩ ዕጥቂ ከድልየካዩ ሰይፍታት ከድልየካዩ ብዙሕ ነገር ከድልየካዩ كواجا إلونا يكدن بتعبيت منفس نحواتو خلا أخي لي خيدو داويد مسرعيو جناه حزب أملاخ فريح تشبيرون ريو لبو قدمات تشعو نزس غولي أي بلن نحزب أملاخ زباسات ولوسي أنت هوايو أنا عيكون نحزب أملاخ زباسات ولو زفرارحو زقبع وعلوسي نعم نحزب أملاخ زقبع وعلوس كنا عيكون إتهالو بيا مجمر يقدمها كلا ثالن خودو غير كسبري يكونتن اتالبو ግን አንተ አይላ ህዝብ አምላክ ከخبر እንበር ከሐስራ ይተጽውዓን ስለዚህ ዝኸውን ዘሎ ነገር ሰናይ አይኮነን ይሉ ገደፍ ተባሂሉ አይኮነን ሰባት ካናይ ሰባት ነገር ደገ ስለ ዝርዩ ከም ዝንመሃሮ ዘለና አንተ አይሎም ሕዋተይ ንዓበል ተዓተቅ ንዓበል ከምናይ ሳኦል ተዓተቅ ሰይፈ ሓዝ ተራኻስ ዓቕሚ የለን ሰይፍ ዝሕዝ የዳውን ዳንጋን የለን
بسم እግዚአብሔር ከገጥሞ ይሉ ሃሌሉያ بسم እግዚአብሔር ከገጥሞ እግዚአብሔር ይባረክ ልብና ደው ይነደናል አይዱ አይ በኸለትን አይ በኃይልን በመንታይዳ በመንፈሰይ አነ ዝደሊ ልብኻ ሐበኒ ስለዚህ እቲ ዝኾነ ታሪኽ ንፈልጦ ኢና بسم እግዚአብሔር ወርዊሩ እግዚአብሔር ካ አይሕፍርኒ ሃሌሉያ እግዚአብሔር አይሕፍርኒ ነቲ ክኸብር ዝግቦ ህዝቢ አቦቱ ክመጽእ እግዚአብሔር ብልብ ዳዊት ተጠቂሙ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ስለዚህ ብዙሕ ግዜ ግና እግዚአብሔር ንህዝቡ ክወቅሶ ከሎ ካብ ግብፅ ውፅኡ ብቃል ገይሩ ብሙሴ ገይሩ ክምህሮ ከሎ መብዛሕቱ እቲ ህዝቢ ከምዚ ዝረኣናዮ ናይ ሉቃስ እቲ ካብ እግዚአብሔር ዝመጽእ ዝነበረ እቲ ህዝቢ ኣይቋጽሮን እዩ ነይሩ ብዛዕባ ብልዑን ብዛዕባ መስቱን ጥራሕ ይድሓስብ ሎሚ ዝበሊዕና ኣለና ጽባሕ ከንታይ ኢና ክንበልዕ ማና በሊዕና ኣለና ጽባሕ ከስጋዶ ይርከብ ኸውን ዋላ ኣይተሓዙ እንተበለ ንጽባሕ ድኸውን ኣይተሓዙ እግዚአብሔር ንጽባሕ ዝኸውን ኣሎ እንተበለ ኣይሰምዕዎን እዮም ፈጺሞም ስለዚ ይሕዙ እሱኻ ይሕስኽ ንእግዚአብሔር ዘይምስማዕ ፍረ ኸፍሪ ይኮነስ ይሕስኽ እዩ ንእግዚአብሔር ተደይ ሰሚዕናዮ ንቓሉ እንተ ዘይድሂብናሉ ኣይንፈርን ኢና በአንጻሩ እንታይ ዝኸውን ይባላሽወካ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ሃሌሉያ ማሕበር ፊላደልፊያ አብራይ ዮሐንስ ምዕራ ካብ ዘለዋ ማሕበራት ሸውዓተ ሓንቲ ማሕበር ፊላደልፊያ ትበሃል ኣላ ኩሉ ግዜ ዝዝክራ ደስ ትብለኒ ሓሳብ ኣላ በኣ ጎይታ እዩ ድዛረብ ደሎ ነታ ማሕበር እንታይ ኢልዋ ንግብርኻ እፈልጦ ኣለኹ እግዚአብሔር ዘይፈልጦ ነገር የለን ማለት እዩ ንግብርኻ እፈልጦ ኣለኹ ሲዕቡ እንታይ ኢሉ ዓቕምኻ ሒደት እዩ ዓቕምኻ እንታይ እዩ ሒደት እዩ ንቓለይ ሓሊኻዮ ንስመይ ድማ ኣይከሓድካዮን እሞ ሓደ እኳ ክዓፅዎ ዘይክእል ደገ ክፉት ደገ ይህበካ ኣለኹ ኢልዎ እግዚአብሔር ይባርኽ ዓቕሚ ይኮነን ልቦም ግና ናይዞም ፊላደልፊያ ማሕበር እንታይ ነይሩ ንቃል እግዚአብሔር እንታይ ገብርዎ ይሕልውዎ ንስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድማ ኣይሓፍሩሉን ዓቕምኻ ሒደት እዩ ተባሂሉ ሲ ዓስብኻ ውሕድ ይኸውን ዝግባእ ኣብ ቅድሚ ኣምላኽ ግና ልቢ ስለ ዘድሊ ንቃል እግዚአብሔር ዘድህብ ዝዓቁር ነገር ግና ኣለዎም ኣዝያ እዛ ማሕበር እዚኣ ንቃል እግዚአብሔር ቫልዩ ትህበያ ንስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ድማ ኣይተሓፍሩሉን እያ ኢየሱስ ጎይታ እዩ ንቃል እግዚአብሔር ዝዓቁር ልቢ ጽቡቕን ቅኑዕን ልቢ ጎይታ ይደልየልና ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ምዝ ዝኸደልና ሓሳብ ኣብ መዝሙር ዳዊት ቀዳመይቲ ምዕራፍ ክንርያ ኢና ይሕዋተይ ሃሌሉያ ይጽበየኩም የዘለኹም ክትከፍቱ ምሳይ ኣነ ኦልሬዲ ምልክት ስለ ዝገበርኩሉ ቀልጢፈ ዝበጽሑ ነፊዕ ይኮንኩን ብጽሕ ኢለዮ ምልክት ገይረሉ ለኹ ዘይትሪእዎ ኢየሱስ ጎይታ እዩ ባርኩላተና ናፍቲ ቃል ነድህብ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ክሳብ 4 ከነንብብ ኢና ብምኽሪ ረሲኣን ዘይመላለስ ኣብ መገዲ ሓጥኣን ከዓ ዘይቀውም ኣብ መንበር መላገጽቲ ድማ ዘይቅመጥ ብሕጊ እግዚአብሔር ዳ ዝፍስሕ ነቲ ሕጊ እውን ለይትን መዓልትን ዝመራምሮ ሰብሲ ብፁዕ እዩ ብሩኽ እዩ መዓዝ እዚ ጥራይ ክንቅጽል ኢና ንሱ ከምታ ፍሬኣ በብግዚኣ እትህብ ፍረ እትህብ ንሳ ከምታ ፍሬኣ በብግዚኣ እትህብ ቆጽላ ከዓ ዘይረግፍ ኣብ ወሰን ወሓዚ ማይ እተተኽለት ኦም ይኸውን ዝገብሮ ኩሉ እውን ይሰልጦ ሃሌሉያ እቶም ረሲኣን ከምቲ ንፋስ ዝብትኖም ብቕቡቕ እዮም እምበር ከምዚ ኣይኮኑን ከመይ ኣይኮኑን ከምታ ትፈሪ ይኮኑን
ስለዚህ ክልተ ዓይነት ግሩፕ ሰባት ሪና ክልተ ጋንታ እቶም ሓደ ብምኽሪ ረሲያን ካብ ቃል እግዚአብሔር አምላኽ ወፃኢ ብዝኾነ ምኽሪ ረሲያን ዝብሎ ዘበለ ኩሉ ምስ ቃል እግዚአብሔር አምላኽ ምስ ምኽሪ አምላኽ ዝጻረር ዘበለ ኩሉ ምኽሪ ረሲያን እዩ ክንደይ አጸባቢቕካ አቅርቦ ብዘየገድስ ብጽቡቕ ዘረባ አቅርቦ ብዘየገድስ ምስ ቃል አምላኽ ዝጻረር ዘበለ ኩሉ ምስ ሕግ እግዚአብሔር ዝጻረር ዘበለ ኩሉ ረሲእነት እዩ ስለዚህ ብምኽሪ ረሲያን ዝመላለሱ ለው ኣብ መገዲ ሓጥኣንካ ዝቆሙ ለው ኣብ መንበር መላገጽቲ ድማ ዝቕመጡ ለው ስለዚህ ነቲ ቃል እግዚአብሔር ቫልዩ ኣይሂብዎን እዮም ኣብ ምልጋጽ እዮም ዝውዕሉ ብሕጊ እግዚአብሔር ኣይፍስሱን እዮም በቲ ናቶም ግን ኣሽካዕላል እዮም ዝውዕሉ እዚኦም ከም ብቕቡቕ ክብተኑ እዮም ኢልዎም እቶም ካልኣይ ግሩፕ ከዓ ብሕጊ እግዚአብሔር እንታይ ዝኾኑ ዝፍስሁ ክለቶም ዓቕመ ዘይኮነስ ቃል እግዚአብሔር ክሰምዑ ከለው ናይ እግዚአብሔር ነገር ክሰምዑ ከለው ልቦም ይነዶም እዚኦም እንታይ ይባሃሉ ጽቡቕ ልቢ ቅኑዕ ልቢ ዘለዎም ሰባት እዮም እዚኦም ኣይ ክእለት ኣይኮነን ኣቐዲምና ርኢና ኢና ምድግጋም ኣየድልን እዩ ዳዊት ክእለቱ ኣይኮነን there is no one ንድብን አንበሳን በቅልጽም ቢኢድካ ክትሰብሮ ትኽእለሉ ሓይሊ የለን ሓይሊ ናይ እግዚአብሔር እዩ ስልጣን ናይ እግዚአብሔር እዩ አምላኽ መስገን እንታይ ዝድለ ዘሎ ወደየ ልብኻ ሃበኒ እንታይ ክገብሮ ጎይታ ዘርአይ ክዘርአሉ ብዙሕ ፍረ ከፍሪ ንብዙሓት ንበረኸት ድማ ክኸውን ኣብ ዳዊት ዝተተኸለ ዘር እግዚአብሔር አምላኽ ነቲ ህዝቢ ብሙሉ ካብ ውርደትን ካብ ፍልስጤማውያንን ካብ ጎልያድን አናጊፍዎ እግዚአብሔር ተጠቂሙሉ አኽቢርዎ ነቲ ህዝቢ ስም እግዚአብሔር ድማ ኸቢሩ ሃሌሉያ ይሕዋተይ ሃሌሉያ ክልተ ግሩፕ እዚ በጋጣሚ ዝኾነ ኣይኮነን እቲ ሓደ ክፈሪ ከሎ ብዙሕ ፍረ እቲ ሓደ ድማ ከም ብቕቡቕ ክብተን ከሎስ it is not luck ከም ዝብዛ ዓለም ናይ ዓለም ዘረባ እንታይ ይብልዎ you are lucky person ብሉኻ ሰናይ ነገር ተረኺብካ there is no luck ብዕድል ዝበሃል የለን ኦ ማጂክ ክብሉ ቆልዑ ዝዓድኻ ዝኾነ ነገር ከተርእዮም ከለኻስ ደቅና ከማንኩም ክንምህሮም የብልናን ከምዚ ኢልካ ተታልሎሞ ከመይ ኢላ ኮይና ተልካሲ ማጂክ ክንብሎም ማጂክ ወጥ እንቆላ ማለት እዩ ንሕና ንፈልጥ ሚራክል ንሕና ንፈልጥ ግሬስ ላክ ኣይኮንና ንፈልጥ ግሬስ ኢና ንፈልጥ ጸጋ ኢና ንፈልጥ ጸጋ ብልዕሊ ጸጋ ኢና ንፈልጥ we do not believe on luck or magic ኣብ ኣጋጣሚ ኣይንኣምንና ኣብ እግዚአብሔርን ኣብ ቃሉን ኢና ንውከል ከቀንዓናን ከይቀንዓናን ኣብ ቃል እግዚአብሔር ኢና ንውከል ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ መንፈሳዊ ሕግ ደኣምበር ምፍራይ ኣብ ጽቡቕን ቁንዕን ምድርን ተወዲቑ እዚ ክፈሪ ብግዲ መንፈሳዊ ሕግ ደኣምበር ናይ ኣጋጣሚ ነገር ኣይኮነን ቅንዕ ክብልሲ ስልጥ ኢላትኒ ትብሎ ነገር ኣይኮነን ቅንዕ ክብልሲ ጥዑይ ዝመኽረካ ሰብ ምስ ረኸብካስ በጋጣሚ ስንስቶ ረኺበዮ ኖ እግዚአብሔር መዲብልካ እግዚአብሔር ከቕንዓልካ ናይ ኣጋጣሚ ሰባት ኣይኮን በጋጣሚ ዝተፈጥረ ሰብ ኣሎ ድዩ ስለዚህ በጋጣሚ ምንባርካ የለን ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ኣብ መጽሓፍ ያዕቆብ እንታይ ኢሉ James 1:8 ምዕራፍ 1 ቁጥሪ 8 በሓንሳብ ኣለዋ ከምዚ ይብል ክልተ ዝልቡ ሰብኣይ ብኹሉ መገዱ ጽኑዕ ኣይኮነን እሞ እቲ ከምዚ ዝመሰለ ሰብ ካብ ጎይታ ዝቕበል ኣይምሰሎ ክልተ ዝልቡ ሰብ ብኹሉ መገዱ እንታይ እዩ ጽኑዕ ኣይኮነን ሓንሳብ ናይ እግዚአብሔር ቃል ትሕዝ እንድሕር ድሕዝ ኮይነ ሓንሳኻ ክትዕመኒኻ ሽጣራ ናይ ዓለም ረሲእነት ዝበላኻ ዝጥቀመላ እንድሕር ኮይነን ክልቲአን ኣብ ሓደ ልብ እንድሕር ኮይነን
كمتي أب أشخ زودق زرد أمبر نتقال እግዚአብሔር يبلع أمبر أيفرني بخلت مجدي أي تخيدو يبلنا الله እግዚአብሔር كلت مجدي أي تخيدون نا عالمن نا እግዚአብሔርን أي تحواوسو ودي لبخا حبني قنعن صبن لبز بحال يتعام يخفى نግዚአብሔር ዝጽበል ልብዩ በትዕግስት ድማ ፍረዝ ፈርዩ ደንገ ያላ ዛ ነገር እዚ አሞ ቁርብ ጉቦ ተሪ ወሲኽ ካላ ይተቀንዓካነ ምኽሪ ረሲእነትን ምኽሪ አምላኽን በሓደ አይከይኒ ሕዋተ ኢየሱስ ጎይታይ ገለ ነገር አይቅበልኒ ጎይታ ስለ ዘይህብ አይኮነን ከምቲ ዘራኢ ዘይበቁልሲ ዘርኢ ኮነን ትጸገሙ ዘርኢ ቃል እግዚአብሔር እዩ እግዚአብሔር ከአንተ ለሚንካስ ክህብየ ኢልዩ እግዚአብሔር ንቃሉ አይተዓሰሉን እዩ ቃል እግዚአብሔር ንዘላለም ጸኒዕ ይነብር እምበር አይቅየርን እዩ እንታይ ዳይ ኮይኑ ዝሰባይ ዘይቅበል ዘሎ ክልተ ልቢ ምኽሪ ረሲእነትን ሕግ እግዚአብሔርን በየናይ ከም ዝፍስሐውን I don't know ከምዚ እንታይ ባይፖላር ይኻትኸውን ማለት እዩ ሓንሳ ናብዚ ሓንሳ ናብዚ ትናወጽ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይሕወተ ኣብዚ ሓደ ኣብነታት ክንርኢና እግዚአብሔር አምላኽና ዝተሓዋወሰ ልቢ ኣዝዩ ዝጸልእ ታሪኽ መጽሐፍ ቅዱስ እንድሕሪና እግዚአብሔር ዝተሓዋወሰ ልቢ ኣዝዩ ዝጸልኦ ብጣዕሚ ዝጸልኦ ካብቲ ንፈልጦ ነብርሃም ከውፅኦ ከሎ ምኽንያት ኣለዎ እግዚአብሔር ኣብቲ ዘሎ ነብርሃም ካብ ምድሩን ካብ ህዝቡን ካብ ዓሌቱን ካብ ቋንቋኡን ኣውፂኡ በንቂሩ ሩሲ እግዚአብሔር ናብ ርሑቕ ዘብሎ ዘሎ ኣብ እንተዳ ኮይኑ ምኽሪ ረሲእነት ክሰምዕ እዩ ንእግዚአብሔር ከዓ ይኸቕልበሉን እዩ ስለዚ እንታይ ኢልዎ እግዚአብሔር ብሓፂሩ ውፃእ ካብ ህዝብኻ ውፃእ ኢልዎ ምኽንያቱ ህዝብኻ እንታይ እዮም ረሲእነት እዮም ዝሓስቡ ጣዖት እዮም ዘኽብሩ እንጌራ ይሃሉ ኣይሃሉ ብዘይገድስ ውፃእ ኢልዎ እግዚአብሔር ንእግዚአብሔር ጥራይ መታን ክሰምዕሲ ንዓይ ጥራይ መታን ክሰምዕ ውፃእ ኢልዎ ቀፂሉኻ ኣብ ወለዶ አብርሃም ከ እንታይ ኮይኑ እቲ ህዝቢ ናብ ግብፅ መስከደ ድማ ካብ ግብፅ ድማ እንታይ ኢልዎ እግዚአብሔር ውፃእ ኢልዎ እንታይ ኢና ንርኢ ዘለና እግዚአብሔር ምትሕዋስ ኣይፈቱን እዩ ብኽልተ ልቢ ኣይዓይን እግዚአብሔር ኩለንተናይ ወረሰኒ ይብሉ ነይሮም መዛምራን ኩለንተናኻ እግዚአብሔር አምላኽካ ብምሉእ ልብኻ ብኩሉ ሓሳብካ ብኩሉ ሓይልኻ ብኩሉ ነፍስኻ እንታይ ግበሮ ኣፍቅሮ ንመስዋዕቲ ዝኸውን ከእግዚአብሔር ምንም ጎደሎ ኣይፈቱን እዩ እግዚአብሔር እንታይ ሙሉእ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንወል ካብ ግብፅ ድማ ኣውፂዎም ካብቲ ናይ ፈርዖን ሓሳብ ቀፂሉ ድማ እንታይ ኮይኑ ይሕዋተይ ኣብ በረኻ ክትከዱ ከለኹም ዘጋጥሙኹም ህዝብታት ኣለዉ ንኣምላኽ ዘይፈልጡ ኤዶማውያን ዲኹም ክትብልዎም ኣሞራውያን ዲኹም ክትብልዎም የቡሳውያን ዲኹም ክትብልዎም ብዙሓት ዘጋጥሙኹም ኣለዎም ጀስት ንስኹም ንመሕለፊ ዳ ተጠቐሙሎም እምበር ካብኣቶም ገለ ነገር ኣይትውሰዱ ገለ ነገር ንልብኹም ዝሕዝ ኣይትውሰዱ ኣነ ባዕለይ ቀትሪ ብዓንዲ ደበና ለይቲ ድማ بعندي حوغ مرحكمي موسى دما ابقى قدميكم الله نعوت راي سمعوه كم انت غبركم افتي معرن صبان زوع بوتاق تبصحيكم عد تبصحيكم يلنا لك እግዚአብሔር አይቱ ተሐዋወሱ ዝብለና ዘሎስ ነዓና ክትዕመልናዩ ዋው معرن صبان ክትበልዕ ولد املاح ኮንካ ቤት እግዚአብሔርን ዘላለም ክትነብር فريخا خفري سباد ما بأخا خبارخو نعخان نهزبخان نبزول لهزبتاتن نبرخت كقبرك كايلو ابراهيم لكان يا ابراهيم صاوعيت ناي كل سبرختيو ناتنا مئزاز ناي ولودنا مئزازيو ناتنا مئزاز ناي مدرنا متعايو يحواتي يا بهر يبارخ سلازي خمو خوينو ግን እስራኤላውያን ከም ተቀድምና ዝበልናዮ አይ ዓቅሩዎን እዮም ነይሮም ምንም አይስተባህሉሉን እዮም ነይሮም
قاليهم بسلطانهم زباسو قرح اليوم زبالو زر قرح عليه قرح اسم بزقدسهم بوتا مبصح يكونن سلطانسي كما الى موسى تراي دوتبل كابرحو كاي مصني صلائي كابا خاب حواتهم كم مريمن كاب يعقوبنكا كابا انت اتوكا مريحو تراي يبصح كامبر معار كان صباخنا بتبصح يمرح كامبر انت اتوكا نزم ممرح دو قليلي انت اتوكا تسكي ممطرا يبصحون برتايتوني يا بهري مسكن قال يوم كاب زعبا مقبط رح نحسبو لو مس زبلعنا سلتنا صباح خانتاينا خنبلع كنكبدو منم نقال املاخ يقواصرون نو وندر طفيهم وحدات سبات ما قواصيرمو وحدات يسوس كابتن وحدات يقبرنا يحواتي نقالو نعقرو اب صبقون قنع لب نعقرو يسوس غويتايو هاليلويا ابو مساتكم ابكنا عندما عود ما خالوت حزبታት አለው حجت ቦታ ናትኩም ስለዝኾነ አጽሪዎ ነተማው ዘሎ ህዝብታት በሙሉም ቀተልዎም እግዚአብሔርን ዕላሙ እንታዩ ጨካን ጻድቅ እንዲሁ ጻድቅ እዩ ቀና አምላኽ እዩ ሕጂ ካብ ግብጽ ውጽየኩም አመገድኻ አሳጊረኩም ኣለኹ ኣብዚ ድማ እንዳተሓዋወስኩም ከይተሸግሩኒ ነተማ በከባቢኩም ዘለው ኩሎም ጣዖ ዘምልኹ ህዝቢ ቀተልዎም አጥፍዎም ኢሎም ሰሚዕሞ ዶ አይሰምዑን ገዲፎም ምን ገሊዮም كسعدلهم معالت خانتاي تخونوا معلم كسعدلهم معالت زيا ايش اخون تخربان كوينهم مالو هاليلويا زهولق اسكي كيدينا حنتي كنري اقداس خوين سلازرا اخو زهولق معرف إسران حمشتن شديشتك ساعة شمونته أتشومو خمس بلا الناس معرف إسران حمشتن كم ترأست زبلو هلقيتي زدلي زلله بقطر شمونتن شعتن شديشن شمونتنيو جنا خاب حدا تنبيب ناس قرب كونتكست ويكا عود نباب نحس أنا سلا زنببكو أتبيغ رئيه سوم جن سلا زي تدالهم تفلتوا أيا كذكروا تغليهم سلا زكتري ودا سبلاني ننبب بخاب قطر حدا جميرنا ده حلفنا خنا نببينا معرف إسران حمشتن إسرائيل دما أبشيت تقمته اتهزبها مس أوالد مؤاب كمنزر جمره تمام حزبي مالتي زيابيهر يزارب يزارب بحوي يزارب بحري سنتق عجب زي بلو حزبي كابزي يصورنا ناي بحق يصورنا كمنزر جميرو درو خيوته ما قد دخلهم قصيلون تايلون نساتن نت حزبي نام مسواعتي امالختن صوعو ناي مدقاس ጉዳይ አይነበረን ማለት እዩ ናይ መድቃስ ጉዳይ አይነበረን ናብ አማልኽተን እንጸውዕዮ ነው ጂሰስ ነው ሕርቀካ እቲ ህዝብኻ በልዐ ንአማልኽተን ድማ ማይ ጉድነስ ወይበል ይዝመፀኒ نعمالك تنتهي قبرو واو قد بلاني نتبه بحر زي الساقر أملاخسي كي وعلك كي حادر كاس دخال أملاخ يحزني حواتي This is not reading زي يفرحني شلالتنا نقالك زي أبي زي مسمع نسبسي يودقو ترى زي كونس نخال أملاخ كملخ أملاخ نزي كونه أملاخ يلو نزفترو تعمي وهي اتهزبخا بلعه نعمالخ تندما سجده جزيه سلا زي بلنا ناب قطر شدشته نخيد
إنه كابدك إسرائيل حدث سبعي أب قدمي موسين أب قدمي كله أخيبا دك إسرائيل نساتهم أب أفدك أب أف دنقان مرخاب دو إلهم كباخيو خلوه بتزغوانا نجار كويهم أزيم موسين كلهم تعايتهم أب قدمي دنقان مرخاب أفتنا إخزيابير قدوس زغوانا سانكشوري كوينهم يباخي له حدث سبعي كاز قبروا إسرائيل عجيب كده يبلو كباخي خلو حانتي ميديناو السبيتي ناب أحواتو أمسه داقواته تمسيو يباخي كوي عمدلو بغرميو محل فالو زخا قرل فرند حزمتيو سبيتو بلاي كلني حانتي ميديناو السبيتي ناب أحواتو أمسه فينهاس ود الأزار ود قهن أرون مسرعيو كما غلت أخيبا تنسى كويناتون أب إيدو وسده دحري إتي إسرائيلاوي سباي نابتا زدق أصلا أتوه نت إسرائيلاوي سباين نتا سبيتنكا رقاقيتا نغلتيهم وقوم اتمع الدماء كابدك إسرائيل زاري أنتم سبات كفؤ تقبر كاللخاص تحبا أنبر بما أغلتو دنكوان موسى خلو كله خلو نغيديلو زدق أصلو بوتا خسع زفولتوه مالتي كم يجرو فليتوهم open ليهم جيرهم أبت تاريخ أنت حرينا إسرائيل 4 شح سبات رقيفهم كاب إسرائيلاوين تقطيعهم يسوع كريستوس قويتاي حدا سبت رخيبو كلها تبكلا تقويه الله أكشنز وسط جنا ينبرن حدا في ناس زبهال قبز جنا تسيو قناعتك زيابير حديروه نابو خيركم مسقاتكم كي أغلقكم سي حجد ما نداقوتت كاختم سألنا نبيتك زيابير ناي عالم أينمت نبيتك زيابير ناب تقدس أبايتنا نحنا قدسات ما حدرك زيابير أملاخينا مو ناب قلنا أينمت نبيتنا ون أين أتو نام محبرنا ون أينمت يحواتي اتز قربني نتاسبيت تراي زي كنا قتيلوا إذن أملاخ سب في ناس نحاو غي ترفه وجيوه ولا نت إسرائيل أو سبعة when it comes to God مسك زيابير نايك زيابير نايك قالوا نجار كم تسخلو مسك زيابير خاتوجن مسك زيابير خاتوجن مسك زيابير خاتوجن شماغل لا يغنى يقدس ترى مؤمن يغنى يقدس ترى زبهال سبيل لنا بكل مزيابير إذا تقبروا هذا لهم قنعتي كونتن كي قاعد أخلع على ينبر زي فلت كوت اللي هيفلتن إذا تقبروا هذا لهم قنعتي كونتن من يخزار وزقب عنيرو النزي كيز قبر سبعي موسى عبي أنت موسى سقل كاري خاطر يدل لها موسى سيلو قنعتك زي أبي هرز حدرو جوبز من سي كتسي خيلي እግዚአብሔር በፊንሃስ አው ተአቲና በጣም ይተሐጉሱ ታሪክ ከነ ንብብ ጥራይ ኮና ናብዝ ዘለና ይحواتي አጉባዝና አለኹም ደብዚ ፊንሃሳውያን ቅናት እግዚአብሔር ዝሓደረኩም ልብኹም ንጥራይ እግዚአብሔር ጥራይ ዝተረፈ ህይወተይ እንካው ረሶ ኢለን ከም ዝዘመሩ ይحواتنا እግዚአብሔር ጥራይ ዝተፈልየ ህዝቢ እግዚአብሔር ይደልሎ ነአምላኹ ጥራይ ዘኽብር እግዚአብሔር ይደልሎ አጉባዝና ንፊንሃስ ምዝራ ምሰመብኩ ናበጉባዝና ختمት ጀሚረ ማለት እዩ አቱም አጉባዝ ርእስኩም አይተናዕቁዋ አምላኽ ባአኹም ይሰርሕ እዩ አምላኽ ልብድ አንበር ዕድመ ጉልበት ክእለት አይኮነን እሱና እግዚአብሔር እዩ ወደየ ልብኻ ሓበኒ ጽቡቕ ልቢ ቅንዕና ዘለዎ ልቢ ወላ ዓቕሚ አይሃልኻ እታ ጽብቕቲ ልብኻ እንገርህ ልብኻ ንሒዝካ ናብ እግዚአብሔር ምጻእ that's all it needs እግዚአብሔር ዝደልያ ልቢ ግርህቲ ልቢ ጎይታ ኢየሱስ ክርስቶስ
እስክንድሪያስ ማንዩ እንድሪያስ ይመስለኒ ወይ ተደይ ተጋጌ ናትናኤል ዝበሃል ሓደ እስራኤላዊ ሰብኣይ እንታይ ኢልዎ ንክርስቶስ እንበረኺብና ኢልዎ ክርስቶስ ረኺብናዮ ካብ ናዝሬት ብግርህነት እንታይ ኢሉ መስይልኩም ቃል እግዚአብሔር ስለዝመስክረሉ ካብ ናዝሬት ደው ጽቡቕ ነገር ኣሎ እዩ ካብ ናዝሬት ደው ጽቡቕ ነገር ይወጽ እዩ ግን ክርኤ መጽዩ ጉርሒ ዘይብሉ እስራኤላዊ ኢልዎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ጉርሒ ዘይብሉ ልብ ሰብ እንታይ ኢልዎ ኩሉ ክፉእን ጎራሕን እዩ ኣዝዩ ክፉእ ኢልዎ ምክንያቱ እዚ ሰብ እዚ ኣይተጋገየን እቲ ክርስቶስ ዝመጽእ ካብ እንታይ እዩ ዝፈልጥ እሱ ካብ ቤትልሔም ናይ ይሁዳ ከም ዝመጽእ ታሪኽ ይፈልጥ እዩ እዚኣ ብቕንዕና ሒዝዋ ካብ ናዝሬት ጽቡቕ ነገር ከም ዘየለ ይፈልጥ እዩ እሱ ዘይፈለጦ ነገር ግን እንታይ ኣሎ መሲልኩም ጌታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ቤትልሔም ከም ተወለደ ግን ኣይፈለጠን ዘይምፍላጥ ጸገም ኣይኮነን ይሕወተ በዚያ መሰረት ኣነ ካብ ናዝሬት ጽቡቕ ነገር ይወጽ ኢለ ኣየንበብኩን ኣይረኣኹን ጌታ ባዕሉ መስኪሩሉ ጉርሒ ዘይብሉ እስራኤላዊ ልክ ኣነ ጌታ ምስ መስከረሉ እንታይ ኢልዎ ብሓቂ ንስኻ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ኢኻ ፈሊጥዎ ዶ መስለኩም ኣይኮነን ልቡ ርኡ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ገሊጹሉ ጴጥሮስ ንጌታና ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ምዃኑ ንሱ ይፈልጥዎ እግዚአብሔር አቦ ይገልጽልካ by the same principle the same አሰራርሓ እግዚአብሔር ንሰብ ንክርስቶስ ኢየሱስ እንተ ዘይገሊጹሉ ባዕሉ ክፈልጦ ዝኽእል የለን ምስክርነት ካብ እግዚአብሔር አምላኽ ውሉድ አምላኽ ምዃንና ከማን ባዕልና ኣይኮንና ንፈልጦ መንፈስ እግዚአብሔር ይመስክረልና ምስ መንፈስና ኮይኑ ስለዚህ ንስኻ ክርስቶስ እወ እቲ ክድሕን ንእስራኤል ከድሕን ዝመጽእ ንስኻ ኢኻ እዚ መዓስጥራይ ወዲ አምላኽ ኢኻ ኢልዎ ንምንታይ ጉርሒ ስለ ዘይብሉ እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጌታ እዩ ሃሌሉያ ስለዚህ ከምቲ ናበጉባዝና ዝበልክዎ ሓቀናኹምን ልቦናኹምን ኣብ ዓለም ደሎ ኩሉ ከይተጠላለፈ ንእግዚአብሔር ብእዋኑ ፈሊጥኩም ኣለኹም ኣብ እግዚአብሔርን ኣብ ቃል እግዚአብሔርን ክትጸንዑ ይደሊ ኣለኹ ኣብ ደገ ዘሎ ንፋሳትን ህቦብላታትን ከይሓዋወስኩም ብዘይት ሓዋወሰ ልቢ ብምሉእ ልብኻ ስለ ዝብል ብምሉእ ልብኹም ንእግዚአብሔር ክትውፈዩ ይደሊ ቅንኣተ እዩ ንኣምላኹ ዝኾነ ጉርሒ ዘይብሉ ድወ ጀኮ ዘይፃወት ብክልተ ማልያ ዘይፃወት ዋላ ቶም ንፋዓት ቶም እሙናት ሰባት እታ ዝድግፍዋ ጋንታ ዋላ ትሰዓር ይድግፍዋ መርገጽ ዘለዎ ሰብ ደኺማ ኢልካ ጋንታ ንጎንጎ ኣይትቀያየርኒ ኢኻ ሰበይቲ ደኺማ ኢልካ ኣይትቀይርኒ ኢኻ ሰብኣይ ደኺም ኢልካ ኣይትቀይርኒ ኢኻ ውልድ ሓሚቑ ኢልካ ኣይትሓድጎኒ ኢኻ ውልድ እዩ ኣማኒ ደኺም ኢልካ ኣይትሓድጎኒ ኢኻ ውልድ ኣምላኽ እዩ ኢየሱስ ጌታ እዩ ክቡር ህዝቢ እዩ ዝተማሓረ ህዝቢ እዩ ብርግጽ ዝተማሓረ ህዝቢ እዩ እግዚአብሔር ዝደሊ ዘሎ ሕጂ ልብና ክንህቦሞ ብዙሕ ከዓበት ክንፈርጥ ጥራሕ እዩ ክድርብየና ቆርጸና ደይኮነሲ ብክርስቶስ ኢየሱስ ስለ ዝመጻና ብዙሕ ፍረ ክንፈርሞ ጌታ ባዕሉ ዝመስከራ እንታይ እዩ ኣቦይ ድማ በዚ ባህ ይብሎ ዓስብና ድማ ብዙሕ ይኸውን ንብዙሓት ድማ ንበረኸት ንኸውን ምውፃእኻን ምእታውካን ድማ ብሩኽ ይኸውን ኢንፍሉዌንሰር ትኸውን ጸላዊ ትኸውን እግዚአብሔር ይባረኽ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ክንርኢና ብዛዕባ ናይ መንእሰያት ነገር ስለ ዘለዓልኩ መንእሰያት ጥራይ ዝምልከት ኣይኮነን ግን ፊንሃሳውያን ጌታ ካብ ዝኸተሲ ይደሊ ፊንሃሳውያን ክትሱ ይደሊ ኣለኹ ቅንኣተይ እዚ እዩ ሃሌሉያ ንኣምላኾም ዝቐኑ ብምሉእ ልቦም ንኣምላኽ ዝተወፈዩ ሰባት ኣብ እግዚአብሔር ከተስእ
هاليلويا فنحنح كخون زي صبغ نجر بمنفسه وسيف كقرص نصح حزبي نأملاخو زفرح هاليلويا كلاي كورنثوس معرف 10 أنتو يحاونا خم تزبلكو تغلب أبزيت صلوت كتصلو خلو أنا حزي أمتي السخاء ينببانيرو يسوس قويتايو معرف 10 قطري 4 5 نسكنرينا من تان كنت حازلنا قطر 3 نجمرا كاب 3 خصا 5 بسقا إن ملالس كنسنا أقوى كم سقا عين واقع إنينا أتوار وجنا أبكر ما أملاخ نمفرح صنع عردات برتعمبر سقاوي أي كونن بوها حسابات مسفلت أملاخ نزت على العلز بلا نجر كلن النافرسنا كل أمرنا مزاز كريستوس نمار خلينا أتوار وجنا سقاوي كونن فين حساوي أنك نبل كلنا بسيفي عين واقعنينا اسمه زمانه كال زمانيو بسقاين واقعنينا رقاقيتونا يسباين وقعنينا أتوار وجنا نمفرات صنع عردتاتيو حساباتي لعل زبل حسابات انتاي مسفلتات أملاخ زتصارر مسقالك زيابير زتصارر أبلبنا زمتصيخون أب كبابينا زبل خلو نمفرات صنع عردتات برتعلو إذا منفساو سيب إذا منفساو السيف زخن حجيك قالك زيابير زدالين نازله بقالك زيابير بقناعة أملاخ كنواقع بقناعة أملاخ كنأتون كنواتيني زدال زالله بسقا خنبقى سايكونا زدال ليك زيابير سلازي في نهاساويان بقالك زيابير بقناعة أملاخ بسم قويتانا يسوس كريستوس لعل زبال حساباتي متأكم يو نمنتاي من سياتي بلا اللهو من سيك اللغة بزو حساباتي زمتأكا كله تقبري زمسلكا كله تخيلي زمسلكا نقول لي أخذ نطرة تدلي حنت نجر قلنا حس قالك زيابير عقورو قالك زيابير عقورو يحواته أبز أبق لبخم أبز زيت تحواوسه يسوع كريستوس قويتايو نمود أتى بلا خير له هاليلويا إذا أبكالاي كورنتو أب لوكاس زرعنا يا معرف شو منته ما بقى حساباتنا معرف شو منته قطري 10 حمش تخمل سوكم يحوات إذا ما أبصبق مدريد ما نتاقال سميعهم أبقنعن صبقن لبي زعقروه بتعجز تدما فرز فريو قالك زيابير مس حاسكا أبصبق لب مس حاسكايو أنت إذا دل الحري حواتي according to the word كم قالك زيابير تعجزتي بهدات مزمور داويت انت لنا أنا هم ببالكم نسو خمتا فريا ببجزيا اتهب ببجزيا جزي نايجزيابير قال أبصبق لبنا مسحزنايو إجزيابير يو أفتزدلي ساعة أوان زبقلون زفريون ناتنا يكونن حرستاي نتامريتو تصبق يرو مسدالوا كم قرات انديا مدري الوادلو تصبق يرو تي حرستاي مسدالوا خدالوا ناتو حلفنتي كحاصرا مقدق حلف خلو خبز شمططو دنكردي امنديو صحيايدي خبز بزحا ناتو عيا نتا لبي كتعري ناتك عيا شعوخا زرقا تزرق اتزبقل كن منيو እግዚአብሔር دلاي كاصبقا እግዚአብሔር يو نتزري ابغزيو حج تخيلكا حج بقلاي تبلونيخا تصبه بهدات يسوس قويته ببغزيو فريات هبي زبل كله ابزي مدري فطرت كلنا እግዚአብሔር ነገር እንዲድዛረብ ክረምትግዚዮ حلي ዝመጽ حاجايግዚዮ حلي ዝመጽ سبايتيግዚያ حلي اتولد كله بግዚيو دعق سبرخي بحقي مصحف إساياس معرف 5 خمزي لي حواتي
ምዕራፍ 5:19 እቶም ክንርዮስ ይቀልጥፍ ዕዩኻ ፈጢኑ ይግበር ምእንቲ ክንፈልጦ ድማ ምኽሪ እቲ ናይ እስራኤል ቅዱስ ትቕረብ ትምጻእውን ዝብሉ ወይሎኦም ይብል ደጊመ ከንብበ እቶም ክንርዮስ ይቀልጥፍ ዕዩኻ ፈጢኑ ይግበር ምእንቲ ክንፈልጦ ድማ ምእንቲ ክንፈልጦ ድማ ምኽሪ እቲ ናይ እስራኤል ቅዱስ ትቕረብ ትምጻእውን ዝብሉ ወይሎኦም ንእግዚአብሔር እንታይ ይብሎ ቀልጥፍ ግብርኻ ግበር ስራሕኻ ስራሕ ሓደ እዚ ስለዚ የለ ሓደ ሰብ መንእሰይ ናይ ንእሽተይ ነገር ኣብ ሓደ ፕሮግራም መስከደ ናይ ትንቢት ነገር ይሰምዕ ነይሩ በቃ እግዚአብሔር ነቢይ ይኸውን ደሊኒ ኢሉ ከይወዓለ ከይሓደረ ገና እኮ ትምህርቲ ድሕነት ኣይተማሃረን በቃ ረቢ ሽዋ ኣይወዓለ ኣይሓደረ ኣብ ዓመቱ ተረኸብኮ ነቢይ ኣይኮነን ደሊኒ እግዚአብሔር ካልእ ዓብይ ፀዊዑ يرمكاي እግዚአብሔር ቃል አምላክና ክዛረብ ከሎ ኣብ መክብብ ምዕራፍ 3:15 እንታይሉ እግዚአብሔር ንኹሉ በብግዚኡ ጽቡቅ ገበሮ እዚ ንመርዓ ጥራይ አይኮነን ነባር ቃል እግዚአብሔር ይሕዋተ እግዚአብሔር ንኹሉ በብግዚኡ ገበሮ ስለዚ እቶም ኣብ ቅንዕን ጽቡቅን ዝልቦም ንቃል እግዚአብሔር ዝዓቅርዎ እንታይ እዮም ዝጽበዩ بتعجزتي يصبيو يحواتي ኢየሱስ ጎይታ እዩ ንእግዚአብሔር ቀልጥፍ አይነበሎ ሓንሳ أنا بكم يوسدني نعي ኣብዚ ክንጽል ከለና አንተ እግዚአብሔር ትምርት ተኸባሪና ሎምስ መሪርና ኣብ ምድርናስ ክንደይ ግዜ ጸሊና ገለባ ግበር ሎምስ ነትልዕል ስኽንጠውዮ እግዚአብሔር በጊዜ ይዝገብር እዚ ይምህረና አሎ አምድርና ለውጥ ከመጽተ ኮይኑ እግዚአብሔር ንእግዚአብሔር ሃዲካ ተጸበዮ እንተ ደጎየ ከማ እግዚአብሔር እንታይ ይዝብል እግዚአብሔር ቀልጢፊ ይመጽዩ እንተ ደንጎየ እኮ ሃዲካ ተጸበዮ እግዚአብሔር ንጸበዮ ኩሉ በብግዚኡ ጽቡቕ ዝገብሮ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ታዋኽ ዘምጾ ሰዓቤን እንታይ እንድሕሪሉ نحن بناتنا جزء سلنا خيد وأنت قويت يا عبد الله يا أرجع الله أنت يا زانا جرزيا زات اسفازيا يا عبد الله يا أرجع الله جزيت خدنا الله يشيب الله كم يعتب الله እግዚአብሔር ሸይብካ ይቅዱሶኒ ናቱ ሰዓት አለው እግዚአብሔር ቀልጥፍተልካይ ወይ ለኻ ስለዚህ ዋላ እረግ ዋላ ንሕለፍ ብዙሓት ሰባት እኮ መሰጋገር ክኾኑ ይኽእሉ እዮም ንስኻ መጻኻን እግዚአብሔር ብዘርእኻ ትገብሮ ነገር ህሉ ስኻ ጥራይ ሃዲካ ተጸበ እግዚአብሔር በአኻ ዲ ክገብር ኣይኮነን ብዘርእኻ ክገብር ይኽእል ስቴፒንግ ስቶን ኣብዛስ ካለ ክመጽእ ከለኹ ካፍቲያ ናብዚያ ዘሊለ ይመጻኹን ተጠንቂቐ ነዚአን መጽእ ስለዚህ ገሌና ኣብዚና አባና ረጊጹ ዝስቀላለሁ በአና ሐሊፉ በወለዶና ዝሰርሓለሁ ይሕዋተይ ንጉስ ዳዊት እዚ ሁሉ አማና አኪበ እዚ ሁሉ ንብረት አኪበ ማ አነ ቤት ክሰርሓልካ ኖ ወላ ስራሕ ናትካ ስራሕ ምእካብያ ወድኻ ይሰርሓለይ ኢየሱስ ጎይታ እዩ ንሕና ተስፋ ይንቆርጽን ብደቅና እግዚአብሔር ዝገብሮ ነገር አሎ በመንሰያ ዝገብሮ ነገር አለ በፊንሃሳውያን ዝኸውን ነገር አሎ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚህ ሀዲና ምጽባይ ጽቡቕ እዩ ዕብራውያን ምዕራፍ 6 ከንብቤ ባገር ኹዴ አይ ፕሮሚስ መብጻዓይ ክሕሉ ምዕራፍ 6 سوري معرف شو دشت قصري شو عتن شو مونتن اتا بجزي اتا بزح جزي نتي اب
زورد الزناب زستيت مدري نتم بزعبوهم زحرسوا زتقم فرع انت هابتهم كاب أملاخ برخت تركب الشوخن دانديرن انت أبقولت قنا نقفتن تقا مرقا من يامو موداتا من دادينو ما يسات يا خلاسي زي تبقول تخوينا ويلا أي بلالو قال እግዚአብሔር ናብልብና ይመጽአሉ ቃል አምላክ ናብልብና ይመጽአሉ ክንዓቅሮ ይግባአና እዩ ኣብ ጽቡቕን ገርህን ልብን ክንዓቅሮ ይግባአና እዩ እግዚአብሔርካ በግዚኡ ኸብክሎ እዩ ጎይታ ኢየሱስ ይባረኽኩም እግዚአብሔር ይመስገን ተሻሐውና እግዚአብሔር ባረከካ ናምላኽና መስግኖ ስለጸናሐና ለቃል አምላክ ጊዜ ቃል እግዚአብሔር ለዘላለም ጸኒዑ ይነብር ብለና መጽሐፍ ቅዱስ ክብርና አምላክ ይኹን እስከ ሓደሽ ስለማዓንቲ ዝመጻኹም ሰላም ክትብሉና ሰላም ድማ ክንብለኩም ጋሻን ተለና ማከልና بدعيت الله تكينا سعوي كاب زلخيو حفل موس سمكي كابي كم دمتاخي شالوم قدسان سلامنا أخوي يخوم آمين يردانوس مكيلي بحال كاب بحرين كبرنا ملاخكم يردانوس مكيل تسفال الدات نمارح قدي بعلت بيته مالتي زي بير مسجد كاب بحرين مزيا بزح تعات يعني راجن نقول نسناي سلزخنا እግዚአብሔር እንኳን ሰናይ ምርኻብ ገበረልኩም واخم دمان حقوس كبرنا املاخيكم يردانس حافتنا እንኳን بسلام مصاخي قال غاشا بدحريت አለካ يناس حوي شالوم شالوم بروحات هينوك بحال كاب برجر نروي هينوك كاب برجر نروي هينوك እንኳን بسلام بدحان مصاكنا እግዚአብሔር ባረካ قال غاشا እሺ ክለት የመማ ጋሽና ድሓርና ሻህ ጊዜ ለና او ድማ ህንዕልል እግዚአብሔር ባረኩም ክብርና አምላኽ ይኹን ናብ ዝመጽ መተንባታ ክሐልፍ ንዝመጽ ሶሙን ኮንፈረንስ ከም ዘለና ክንገረና ጸኒሕሎ ፓስተር ኢሳ ኃይላ መጽ ድማ ከገልግለና እዩ ተተሰሪዕ ዘሎ ድማ ሐሙስ ኣብ ኩሉ አገልግሎት ጽፍሒ ዘለኹም ንአገልገልት ዝውሃብ ስለ ዘሎ ሐሙስ ሰዓት 6 ፈረቃን ኣብ ኩሉ ክፍለ አገልግሎት እተገልግሉ አገልገልቲ ኩላትኩም ማለት እዩ መርሓት ጥራይ ይበልናል ኣብ ኩሉ ክፍሊ ጽፍሒ አገልግሎት ኮይንኩም ተገልግሉ ዘለኹም ንሐሙስ 6 ፈረቃን ኣብ ዝኽን ረከቢና ማለት እዩ ዓርቢ 6 ፈረቃን ቀዳም ሰንበት ድማ ንኹሉ ክፉት አገልግሎት እዩ ስለዚ ዓርቢ ድማ 6 ፈረቃን ክጅምር እዩ ቀዳም ሰዓት 6 ክጅምር እዩ ሰንበት ድማ ኣብ ተስሩዕ ጊዜና ኣብተና ያምልኾ ጊዜና ከልዊ ስለዚ ግሩም ጊዜ መታን ከልወና ኩላትና ተዳሪና ንምጻ አምላኽ ይመስገን ልዕሊ ኩሉ ድማ ኮንፈረንስ እግዚአብሔር ድማ ክንበዝሕ ድማ ሰባት ድማ ሒዝና ንምጻ እግዚአብሔር ይመስገን ዓዲምና ንምጻ ክብርና አምላኽ ይኹን ናይ ምልዋጥ መዓልቲ ክኾነልና እግዚአብሔር ይመስገን በረኸት እግዚአብሔር አማከልና ክበዝሕ መርዓ ራሄል ሓፍቱና ምስ ሩሴል ንጉንበት 30 ንግሆ ኣብዚ ቸርች ቃል ኪዳን ክግበር ስለዚ ተዳሊና ንغني ራሄል እኳ ትዳለዋላ ክብርና አምላኽ ይኹን ከም ጓልናን ከም ሓፍትናን ድማ ንሕና ኣብ ሓጎሳ ሕጉሳት ኮይና አሜን ክንሕጎስ ምሳ እግዚአብሔር ይመስገን በኩሉ ምዕሩግ ክኾነላ በኩሉ ጽቡቕ ክኾነላ ኣብ ጸሎት ወንዘክርና ማለት እዩ ክብርና አምላኽ ይኹን መነስያት ድማ ሎሚ ድሕሪ ፕሮግራም ኣብዚ ክትርፊኹም ቅድመ መርዓ ንዝብል ትምህርቲ بباستر زوهاب سلازلو سلازي دحر بروجرام أبزيا ترخبو منسيات أي تخيدو تجزي متان
كتاخل مالت እግዚአብሔር ይመስገን ሕጂ ናፍቲ ማዘር ደይ ክንሓልፍ ኢና እግዚአብሔር ይመስገን ክብረና አምላኽ ይኹን ኩሉ ሰዓይና ንሕጎስ ኩሉ ሰዓይና አምላኽ ተስፋ ንገብር ሎሚ ድማ ነዴታት እግዚአብሔር ይመስገን መቸም አደ ክትዝክር ከለኻ ዝዝከረካ ነገር አሎ ማለት እግዚአብሔር ይመስገን አደ ጸዋር አደ ብዙሕ መስዋዕትና ከፈለት ንመንያ ትነብር ንውሉዳ ትነብር ስለዚህ ኩሉ ፍሬ ተጸበቅ መንያ እንድሕሪልና አደ ያ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነዴታት ክብሪ ይግበን አሜን ክብረና አምላኽ ሓንሳብ ኣብ ደገ ጸቢቕና ንረአ ንሳተን ኣብ ውሽጢ ዳዓዮ ዕዮ ብዙሕ ዝጸረኦ ነገር ብዙሕ ዝስከሞ ነገር ብዙሕ አሜን ስለዚህ ንሕና እውን አምላኽ ይመስገን ብኩሉ ብሕዋትና እግዚአብሔር ይመስገን በቲ መዓልቲ መዘከርታ ጌርና ድማ ዕፅቢ ክብሪ ተሃብናየን ጽቦይ እግዚአብሔር ይመስገን አባይትና ኩሉ ብውህበታት ሒዝና ተኣትና ሰናዩ ባህ ድማ ብለን እግዚአብሔር ይመስገን አሜን ስለዚህ ከም ቶኮን እዛ ዕንበባ ኣብ ማእከልና ዕንበባ ይኹን እግዚአብሔር ይመስገን ኣብ ማእከልና በረኸትና ይኹን እግዚአብሔር ይመስገን ስለዚህ ከም ቶከን ማለት እዩ ክብረና አምላኽ ይኹን ስለ ዴታት ንእግዚአብሔር ክነመስግኖ ኩሉ ሰዕ ስለና ድጽልያ ዴታት ንእግዚአብሔር ይመስገን በብዙሕ ነገር የነዛ ማሕበር ንኹላትና ክድግፋ ኩሉ ሰዕ እግዚአብሔር ይመስገን ጽቡቕ ልብ ዘለውና ዴታት ኣብ ማእከልና አምላኽ ስለ ዝሃበና በዝውን እግዚአብሔር ነመስግኖ ክብረና አምላኽ ይኹን ስለዚህ ባባ በይነ ባባ ዳዊት ንቅድሚት ክጽውዕም እሞ ፓስተር ወን ክጽልየልና እዩ እሰን ወን ብድሕሪ ክዝምራይን እግዚአብሔር ይመስገን በኸምኡ ክንውዲና እግዚአብሔር ባረኩም كما يوعيلكم كما يصانحكم እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ሎሚ ማዘርስ ደይ ኣብቲ ሄኖክ ክብሎ ዝጸንሐ እዚ ናይ ዴታት ነገር እሲ ተኣደነትስ ልብዩ ባህርዩ ምስምላድ ነተሓሕዞን ዲና ዋላ ሰብ ከይ ወለደውን ናይ ደባህር ክህልዎ ክእል ዝግለጽ ነገር አሎ ማለት እዩ ስለዚህ ተናሓትናሲ እግዚአብሔር ኣብ ውሽጠን ዝቐመጦ ተንደቅ ንስትዮስ እግዚአብሔር ኣብ ውሽጠን ዝቐመጦ ናይ ደነት ባህር ኣሎ ስለዚህ ኩሉ ሰዕ ኣብ ማሕበር ኣምላኽ ከዓ እዚ ነገር እዚ ይግለጽ እዩ ኣብ ቤተ ክርስቲያን ከዓ ግለጽ እዩ ንኣምላኽ ነመስግኖ ስለ ዴታት ቃል እግዚአብሔር እሲ ከምዚ ይብል ከምተን ንቤት እስራኤል ዝሃነጻ ከም ራሄልን ሊያን ዝብል ኣሎ ሕጂ ለካ ኣዴታት ሃገር ሃንጻየነ ከምቶም አብርሃም ይስሐቅ ያዕቆብ ንሃገር ዝሃነጹ አይብልን ከምተን ራሄልን ሊያን ንቤት እስራኤል ዝሃነጻ ይብል እግዚአብሔር ይመስገን አምሳሌ 31 ዘላኻ ደገኛ ሰበይቲ ክገልጻ ኾሎ ብጣዕሚ ረዚን ዝኾነ ባህሪ አሎ ስለዚህ ዝ ባህሪ እዚ ኣብ ኩልኽን ይገለጽ አምላኽ ዝተመስገነ ይኹን ሓንሳ ዶኖ ዕልል ንበል ዋላቶም ንኽእል ኩላህና እግዚአብሔር ይመስገን እስኪ ጥዕመኩም እንተኾይኑ ቶም ኣቦታት ተጸዋዕኩም ናብዚ ኣምጽሞ ነዘን ኣዴታት እዚ እኳ ውሕደክን እናበልና ክንበል ኢና እግዚአብሔር ይመስገን نأملاخنا مسجنو خمزيوم زبالو قرمات أبوتات كأس لذهبنا جابي هرزت مسجنا يخون كبرنا أملاخ كل خاتكن دك نستيو أديتات رأي كونن ولا تنمن سيات صباح أديتات تكون أخن ስለዚህ ሁልህን ክትሕዛይኸን እግዚአብሔር ይመስገን ተጎደለ ዲያቆናት ከሕተቱ ይመ አዋ አምላኽ ዝተመስገነ ይኹን እሞ አቀዲምና ክንጽልይና እሞ ድሕሪና ብኡ ክንሰገሪና ክብርና አምላኽ ይኹን ሃሌሉያ
حنسا كلها ناس كنصلي اسكو كلها لبنا بمسغانا ملا احواتي እግዚአብሔር ስለዘሃበና አሐት እግዚአብሔር ስለዘሃበና ደቂ በእን ስለዝረኸብናዮ ዕረፍቲ በእን ስለዝረኸብናዮ ምድጋፍ ስለት እግዚአብሔር ኣብ ልበን ዘቀመጦ ጻዓት ስለትን ቤት አምላኽ ዝጎዮ ጉያ እዚ ቤት እዚ ከምዚ ኢሉ ብጽርየት ጸቢቁ ሁላና በሰላም ብድሓን ከይተሰከፍና ኾፍ ክንብል እሳተን ብስውር ዘገልግሎ አገልግሎት بصلوت بمتجه نذاب حبرك أدحان كخونلا كل ساعة نهزب أملاخ صغيرنا بقدم እግዚአብሔር زقربا قدسان الله بخلو دكان بمعباي فقر بمجلاس بمدنجاس بمرحرح بمصار بمعجاس ناي بحقي أرأي زخونا أحد أديتات الله سليان كأنا أملاخ نمسجن هللويا እግዚአብሔር አቦ በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና ንስኻ ሰናይ ኻሞ ሰናይ ስለዝገበርካልና እግዚአብሔር ብስራሕካ ይትጋገን ይኻሞ እነሆ ሰብኣይ በይንኾውን ጽቡቕ ኣይኮነን ኢልካ ብኹሉ እትድግፎ ምችእቲ ኣካሉ ዘምጻካን ዝሃብካን ንስኻ ኢኻሞ እቲ ብዕደን ገነት ጀመርካዮ ክሳብ ሕጂ ትቕጽሎን ትምልኦን ስለዘለኻ ንፍጥረትካ ስለተሓሊ ብፍላይ ከዓ ንሰብኡት ስለተሓሊ እግዚአብሔር ነመስግነካለና ስለደታት ነመስግነካለና ስለተዛብካየን ጽቡቕ ባህር ነመስግነካለና እነሆ እግዚአብሔር ኩል ሰዕ ንቤትካ ዝቀንዓ ኩል ሰዕ ሓዳረን ንምህናጽካ ዝተግሃ እግዚአብሔር ብኹሉ ንደቀንካ እግዚአብሔር አምላኽ ከም ትደርሆ ንጨጫዊታ ብትሕቲ ክናፋት እክብ ከምኡ ኾይነን ዝሕልዋን ዝካናኸናን ካብ ኣባይ ዝሕልዋ እግዚአብሔር ከምዚ ዝበላ ኣሓትን ኣዴታትን ስለዝሃብካና ነመስግነካለና እግዚአብሔር አምላኽ ካብ ቤትካ ንባርከናለና ብጎይታ በኢየሱስ ስም ልበን ብሩኽ ይኹን ሃቐነአን ብሩኽ ይኹን ብኹሉ ሃረርታ ልበን ካባኻ ይፈጸም بخل أبكرنيها لبن زفسالو زلمنالو نجار نسخة بملس تقبابلن أجزيابير نتدل يكانفسي تركب أملاخي خامو بزدل يا خامداي كله نسخة أملاخي خان عخا أتشنك كايلنمو بقويتا بيسوس سم بزدل يا خامداي نسخة ملس خوين كاترخبن بخلو أجزيابير عرفتها بن صوري እግዚአብሔር ወሲድዎ ሕቶ እግዚአብሔር መልስዎ ኢለን ንዓኻ خمسግና ምስጋና ሒዘን ከአና ብዝ خመጻ በሁሉ እግዚአብሔር ህይወተንን ቤተንን ምስጋና ይኹን እግዚአብሔር ስለሰማዕካና ከምዝበላ ዴታ ስለዛብካና ደጊሜ መስግነካ ክብሩ ሁሉ ንዓኻ ይኹን በኢየሱስ ስም አሜን ሃሌሉያ كلاتن دقنسيو وسنيلكن كتمصايخن دحرك بطعمي معاريكن وقيبكن يخن زلخن لومي ازي شيفون هو ابزو خوينكن شيفون زي جبر ابزي ايدي يبانيني ما راح تدق نسي عزيزا ندين كسمع اللون هو قالين بصراحة غيرن تقيلن زي ما سألوا أبزبوت هذا محرت سلزنجر እግዚአብሔር ይስተመስገን ይሁን ለምን አይደታት መዝሙር አለው ولا سب شيفون دين من الله هذا الله
أفيد متلاتي معدي سريعون لبي بقويتا عرفو لبي بيسوس عرفو لبي بقويتا عرفو لبي بيسوس عرفو ممليزة ابن تمسكن ممليزة مزمور علني كنافري مزمور علني زسوئونا أملاحي مسكان علني أبلبي مسكان علني كنافري مسكان علني أبشتي زسوئونا أملاحي علل علني أبلبي علل علني كنافري علل علني أبشتي زسوئونا أملاحي علل كبلي سبر عرعود كاب كسادي زلت سبر عرعود كاب كسادي زلت سبر عرعود كاب كسادي زلت سبر عرعود كاب كسادي علل الكبلي علل الكبلي علل الكبلي علل الكبلي علل الكبلي الرأي باخل لنا ببركة كنا عطينا كلها نخبز لنا ينتسئمه حراي እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ይሐልኩም እግዚአብሔር ገጹ ይብርሃልኩም እግዚአብሔር ጸጉ ድማ ይሃብኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ሰላሙ ይሃብኩም
እግዚአብሔር አብ ኩሉ መዳይ ህይወትኩም ዕረፍት አብኩም باسم يسوع تباركوا زبلك عالو زنبرقخ ليسوس آمينو تصومو يلكس كم قمت تبتينو